Oh, no, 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 no. All right. ወዲ ጣባ ሰላም ተኸታተልቲ ናይዚ ቻነል ከመይ ትኾኑ ፅቡቅ ክትኮኑ ናይ ወትሪ ትምኒትናን ባህግናን እዩ ሎሚ ሓደ ኣዝዩ ኣገዳሲ ጋሻ ሒዝናልኩም መፂና ኣለና ኩላኻትኩም ኣብዚ ቻነል ዘለኹም ፅቡቅ ጌርኩም ትፈልጥዎን እትፈትውዎን እትስዕብዎን እትተተባብዕዎን ሰብ እዩ ወዲ ጣባ እዩ ብዛዕባ ህልው ኩነታት መቸም ንዘሎ ኩነታት ብሓደ ክንርኢ ኢና ወዲ ጣባ ዳንኤል ውን ጆይን ክገብረልናዮ ግዜ እንተረኺቡ so will be in እክብ ዝበልና ሰባት ኢና ክንከውን ተዓዘብትና ድማ ከም ወትሩ ነዚ መደብና እናተኸታተልኩም ክትሕግዙ ሪቶኹም ክትህቡ ከተተባብዑ ትፅዕሩ ኩሉ ግዜ ምስጋናና ወሰን የብሉን ወዲ ጣባ ሬዲ are you ready ወዲ ጣባን ልፍዓተይን ክካትዑ ነይርዎም ትብሉ እሱ እውን ብመድረኹ ክመፅእ ዝኽእል እዩ ንሎሚ ክንሪዮ ደሊና ዘለና ግን ኣብዚ ማሕበራዊ ሚድያ ዝዘውር ዘሎ ጉዳይ እዩ መቸም ኣብ ሶሻል ሚድያ ክሳብ ዘለኻ ብዙሕ ነገር ክትርኢ ብዙሕ ነገር ክትሰምዕ ከም ኣዝዩ ንቡር ነገር ጌርና ኢና ወሲድናዮ ግን ብዙሕ ግዜ ድማ ዘድሊ ስጉምቲ ኣይንወስደሉን ኢና ዘድሊ ንምዕራዩ ዘድሊ ስጉምትታት ክውሰድ ክኽእል ኣለዎ ብፍላይ ድማ እዚ ሕጂ ኣጋጢሙ ዘሎ መንጎ ወዲ ጣባን ብርሃነ ልፍዓተይን ክልተ ኣገደሲ ሰባት እዮም ክልቲኦም ንናቶም ፅልዋ ዘለዎም እዮም እቲ ኩነታት ግን ካብቲ ንክልቲኦም ንላዕሊ ፅልዋ ዘለዎ ስለ ዝኾነ እቲ ጉዳይ ንብዙሕ ህዝቢ ዝትንክፍ ኣብ ኣዝዩ ኣገዳሲ መድረኽካ ስለ ዘለና ነዚ ኩነታት ስቒልካ ብማዕዶ ማዕዶ እናረኣኻ ኣብቲ ዘሎ ኩነታት ድማ ላምባ እናደርበኻ ናይ ክርስቶስ ዝበሎን ዘይበሎን ቀናቢርካ ቆራሪፅካ ነቲ ዘሎ ሰናይ ተበግሶ ናይ ፍቕርን ሰላምን ንዑ ንምድስካል ዝኽየድ ዘሎ ንሪኦ ኣለና ስለዚ ነግድን ክፀራረግ ዘለዎ ኣሎ ብመገዲ ወዲ ጣባ ከምኡ ድማ ኣብ ካልእ ኣጋጣሚ ድማ ምስ ብርሃነ እሱ እውን ብወገኑ ብካልእ መንገዲ ኩሉ ክንሪኦ ክንፍትን ኢና መጀመርያ ግን ወዲ ጣባ ዌልካም ከመይ ቀኒኻ ሚዩት ኣለኻ ወዲ ጣባ ሚዩት ኣለኻ ስቲል እስከ ቼክ ኣገይን ኦኬ ኣለኹ ሕጂ መስለኒ ታንክ ዩ ከመይ ጆርጆ ድሓንዶ ከመይ ውዒልካ ኣምላኽ መስገን ፅቡቕ ከመይ ውዒልካ ስኻ ድሓንዶ ውዒልካ ሰላም ዲ ኩሉ ወርቂ ኩሉ ፅቡቕ ኣሎ ድሓን እዩ መርሓባ ዳኒ መርሓባ ከመይ ቀኒኻ مرحبا جورجا
All right. I love مدب ab almost a little bit too late ዝገበርናያ ስለ ዝኾነት ንሱ ድማ ነዚ ዝካየድ ዘሎ ኩነታት ርኢና መጀመርያ እንታይ ክብል ይደሊ መጀመርያ ኢንቴንሽንስ ናይ ዝንገብሮ ዘለና ዕላማታት ክንገልጽ ኣገዳሲ ኮይኑ ይስምዓኒ ምክንያቱ እቲ ንገብሮ ዘለና ቀዳማይ ልዕሊ ኩሉ ክግለጽ ዘለዎ ተኣኪብና ኤርትራውያን ነቲ ንብርሃነ ልፍዓተይ ከነጥቅዕ ከም ዘይኮንና እቲ ግራውንድ ክሊር ክንገብሮ ንደሊ እዚ መደብ እዚ ተኣኪብካ ንኻልእ ተጥቅዓሉ ጉዳይ ኣይኮነን ካልእ ክንገብሮ ዘይኮንና ድማ ኣብ መንጎ ህዝቢ ንዘሎ ዝምድናታት ንዕኡ ክትንክፍ ዝኽእል ቀስቃሲ ኩነታት ንክንገብር ወጣባ ሓወዩ ኣርከዩ ኣብ ብዙሕ እውን ርኢኹምና ኣለኹም ብሓደ ወጣባ ኣርከይ ስለ ዝኾነ ግን ንዕኡ ክንድግፍ ኢልና ወይ እውን ንዕኡ ክንቃወም ኢልና ወይ እውን ገለ ዘይኮነ ብክፉት ማዕፆ ብክፉት ልቢ ኮንቨርሴሽን ክንገብር ኢና ነቲ ዘሎ ኩነታት ድማ ብዓብዩ ሚስ አንደርስታንዲንግ ኤንድ ዲስኢንፎርሜሽን ስለ ዝኾነ ንዑ ድማ በብእዋኑ በብናቱ መድረኽ ዲባንክ ዝግበር ዲባንክ ክንገብሮ ኢና ክሊራንስ ኣድልዮ ክሊር ክንገብሮ ኢና ስለዚ ነዚ ኩሉ ድሕሪ ምባል መጀመርያ መድረኽ ንወዲ ጣባ ክበየ ዳንኤል ድማ ኣብ ሞዴሬሽን ክሕግዘና እዩ ኣብቲ ኩነታት እውን ክንሪና ቀዳማይ ክፋል what happened ወዲ ጣባ እንታይ እዩ ተጋጢሙ ብዛዕባ እቲ no let's do one thing ምንታን እቲ ነገር ኣፀቢቑ ክርዳእና ህልው ኩነታት እስከብውን ይጀምር let's talk what's going on ምክንያቱ መብዛሕትኡ ግዜ እታ ኮምፓስና ኣብ ህልው ኩነታትን ኣብቲ ከባቢና ዝንቀሳቐስ ዘሎ ዙም ኣብኡ ፎከስ እንድሕር ጌርና we all know እቲ ካልእ ዝግበር ዘሎ ኣብ ሚድያ distraction ምዃኑ ስለዚ let's start with ጣባ what's going on ኣብ ዙርያና ብዓብዩ ድማ ንኤርትራ ዝትንክፍ ካብ ጎረቤትና ዝብገስ ዘሎ እስከብውን ይጀምር ቅድሚ በዓል ዳንኤል ምዝራብ ከቢድ እዩ ግን ብሓፈሻዊ እቲ ንኢትዮጵያ ንምልከት እንድሕር ኮይኑ እቲ ሕቶ ቶታሊ እቲ ናይ ብልጽግና መንግስቲ ናብ ፋሽስታዊ ዓሌታውነት እዩ ተሰጋጊሩት መንግስቲ at the same time ድማ ዳርጋ ተዓዲና ሙሉእ ወታደራዊ ምሕደራ የእትዋ ኣሎ ሕጂ ቶታሊቲ ስልጣን ናይ ፖለቲካ ስልጣን ይሆን ዋላ ምሕደራ ጸጥታ ገለ ሁሉ ኣብ ትሕቲ እሱ ዝኣምኖም ላዕለዎት ወታደራዊ መኮንናት ናብኣቶም ይእትይዎ እዚ ኣብ ሓንቲ ሃገር ኣብ ዘይንብር ኩነታት ዝፍጠር ሽግር እዩ መብዛሕትኡ እቲ ኣንጻር ኤርትራን ካልኦትን ግበር ዝጸንሐ መስጓሳት ገለ ርኢና ኣለና ብዙሓት ሰባት ግዜ መዕደግ ብሉ ብዙሓት ሰባት እቲ መንግስቲ ናይ ባሕሪ ናይ ኣፍ ደገ ኣጀንድኡ ኣብ ታሪኻዊ ግዜ ምፅይዎ ስለዚ ኢትዮጵያ መሰል ከም ዘለዋ ገይሮም ክርዩ ዝደልዩ ሰባት ኣለዉ እዚ ብምሉእ ጌጋ እዩ ኢትዮጵያ ናይ ባሕሪ ኣፍ ደገ ዋንነት ኣለዋ ዶ የብላ ናብ ዝብል ክትዕ ዘካትዕ ወላ ሓንቲ ነገር የብሉን ዋላ ንሰከንድ ከማን ግዜ ከተጥፋሎ ኣይግባእን ግን ንምንታይ እቲ መንግስቲ እቲ ኣጀንዳ ምፅይዎ ኣብ ውሽጡ ዝተፈጠረ ሽግር ኣሎ ካልእ እቲ ከይዲ ኸይዱ እቲ ዝዓበየ ኣጀንዳ ሬጂም ቼንጅ ኣብ ኤርትራ እዩ እዚ ድማ ፕራይም ሚኒስተር ኣብይ ኣቐዲሙ ምስ ናይ ኢማራት ልኡልዲ ንጉስ ምስኡ ተዘራሪቡ ኣፈወርቂ ሃብቲ ቦታ ተደልጊስናዮ እቲ ሶም ደልዮ ኣጀንዳ ክትግብሮ ይክእሉን እዮም እዚ ከዓ ኮኦርዲኔሽን ነይርዎም ወገን ሱዳን ናይ ዳርፉር ሚሊሻ ናይ ጃንጃዊድ ተጠቂምካ ብሕመቲ ጌርካ በዚ ሓደ ወገን ድማ ኣብ ተቐዳማይ ክፋል ዋላ ካብ ናይ ትግራይ ኤሊት ዝነበሩ ሕጂ ምስቲ ፌደራል መንግስቲ ከዲዖም ዘለው ዓበይቲ ወታደራዊ መራሕቲ ዝርከብዎም ከም በዓል ጻድቃን ይኹን ከም በዓል ኣበበ ተክለ ሃይማኖት ንዓቶም ኣብይ ብዝገበሮ ምትሕባር ኣይ ኣተሓባቢሮም ማለት እዩ ገይሮም ኣንጻር ኤርትራ ዘመልከተ እዩ ነይሩ እቲ ናይ ሉዓላውነት ሕቶ ኦልሬዲ ትርጉም የብሉን ግን ከምቲ ሓንቲ ይድበልኩ ንሰከንድ ኣነ ምስ ሓድስ ኢትዮጵያ ባሕሪ ኣፍ ደገስ የድልያ ዶ ኣይድልዮን ድብል ክትዕ ኢትዮጵያ ላንሎክድ ኮይና ተፈጢራ ኣክሰስ መሰሎም እዩ ኣክሰስ ክሓቱ ናይ ንግዲ ውዕል ይኻሱ ግን እቲ ኣጀንዳ ሬጂም ቼንጅ እዩ ድሓረይ እቲ ሓቂ እውን መፅእ ኣሎ ሕጂ ማለት እዩ
እሱ ኣይተዓወቱን ዘይተዓወቱሉ ምክንያት ሰለስተ ዓበይቲ ስትራቴጂካዊ መደቦም ዝነበረት ሓደ ብወገን ሱዳን ነዚ ሕጂ ሰሪሩ ናብ ሙሉእ ናይ ሱዳን ማሕበራት ድቋፅር ዘሎ አልቡርሃን ንዑ ፀራሪካ ካብ ሱዳን አልጊስታ ብሕመት ድምራሕ መንግስቲ ምምስራቲ ጥቡቅ ዝምድና ምስ ኢማራት ስለ ዘለዎ ኢማራት ካብ ሱዳን ትረኽቦ ወርቂ ካልእ ሃብትታት እውን ኣሎ እዚ ሓደ ኣሎ እቲ ቀንዲ ንኢማራት ፀገም ኮይንዎም ዘሎ ግን እቲ ኣብ ኤርትራ ዘሎ መንግስቲ ከመይ ጌርካ ተወግዶ እዩ እዚ ናይ ኣበ ኣጀንዳ እዩ ናይ ኢማራት ካ ቀዳማይ ዕማም ማለት እዩ ሰንዑ ንምትግባር ዝኸድዎ መገዲ ኣይተዓወቱ እታ ቀዳመይቲ ፍሽለት ደገጠመቶም እታ ኤርትራ ዝወሰደቶ ስትራቴጂካዊ ስጉምቲ እዩ መንግስቲ ሱዳን ኣብ ግቡእ ቦትኡ ክመፅእ ኣለዎ ህዝቢ ሱዳን ዘለዎ ሽግር ክፈታሕ ኣለዎ ስለዚ እቲ ናይ ሕመት ሓይሊ ክውቃዕ ነይርዎ ተወቂዑ እሱ ድቋፀሮም ዝነበሩ ብወታደራዊ ዓይኒ እንተሪኢኻዮ ዳርጋ ናብ ዜሮ ደረጃ ወሪዱ ማለት እዩ ባዕሉ እውን ብግልፂ መፅዩ ኤርትራ ዝገበረቶ ኢሉ ገሊፅ እዩ ስለዚ እቲ ኣብ ሙሉእ ከበባ ንኤርትራ ንምእታው ዓብይ ምስ ናይ ኢማራት ኮይኑ ዘዋደዶ ሓደ ፋይናንሻዊ ሓገዝ ነይርዎም ናይ ሎጂስቲክ ወታደራዊ ዓቕሚ ሓገዝ ነይርዎም ዘይተኣደነ ዘመናዊ ፅዋር ነይሩ ስለዚ ዓብይ ናይ ደቡብ ሱዳን ፕሬዚደንት ባዕሉ ዘለዎ ናይ ኬንያ መራሒ ዘለዎ ከምኡውን ናይ ሕመቲ ሰራዊት ተጠቂምካ ንኤርትራ ኣብ ሙሉእ ከበባ ምእታዊ ነይሩ እዚ ምስ ተሰበረ ዝተፈጠረ ሽግር ኣሎ ካልኣይ እቲ ፅምዶ ዝፈጠሮ ወታደራዊ ፖለቲካዊ ናብ ካልእ ክምዕብል ንፅበዮ ዘለና ዝምድናታት ድማ ኣብይ ነቲ ዳሓሰቦ ክፍፅሞ ጥራይ ዘይኮነስ ኣብ ውሽጢ ኢትዮጵያ እዝን ቁፅፅርን ከም ዝጠፍኡ ይገይርዎ ማለት እዩ ውሽጣዊ ሽግሩ ክፈታሕ ኣይከኣለን ምክንያቱ ድሌቱን እምነቱን ኣብ ዘን ዓንተው ይጥቀስኮን ንዓንተ ኣሊኻየን ናይ ትግራይ ጉዳይ ናይ ኣምሓራ ጉዳይ ናይ ኤርትራ ሻዕብያ ጉዳይ ኢምንቲ ኢሎም ስለ ዳሓሰቡ ማለት እዩ እዚ ኣይተዓወተን ኣብዚ ዓብይ ስትራቴጂካዊ ዓወት ተጓናፂፍና ኢና ብክልተ እግርና ከማን ተዳላዲልና ደው ክንብል ገይሩና እዩ ዋላ እታ ኣብይ ንስለ ፕሮፓጋንዳ ኢሉ ዘምፆ ናይ ባሕሪ ኣፍ ደገ ገለመለ ከምዚ ገንዘብ ክረክብ ኢሉ ዋጣ ሒዙ እንዳመስተ ዝሓድር ኣፍቂረካ ኢሉ ክዋጥ ዝሓድር ሰብ ኣብ ከምኡ ደረጃ ውሪዳቶ ኤርትራ ንመንግስቲ ኢትዮጵያ ማለት እዩ ስለዚ ናይዚ ኩሉ ዝወጥሪ ውፅኢት ሕጂ እቲ ኢትዮጵያ ክንዳ ኣብ ውሽጢ ጉዳዩ ተፀሚዱ ሽግሩ ድፈትሕ ናይ ካልኦት ኣጀንዳ ከሳሰ ክብል ኢትዮጵያ ዓንተ ወይ ድበልኩ ኣብ ሙሉእ ናይ ብጎረባብቲ ደረጃ ወላ ሓንቲ ጎረቤት ዝምድና ዕርክነት ወይ ናይ ሶሊዳሪቲ ዘርእዩ ነገር የለውን ኩሎም አንጻር ኢትዮጵያ ተኸቢባ ዘላ ኢትዮጵያ ካብ ግብፂ ጀሚርካ ኤርትራ ዋላ ኩሉ ማለት እዩ በቲ ናይ ኢትዮጵያ ኮንቴክስት ተሪኢኻ ኢትዮጵያ ተነፂላትሉ ዘላ መድረኽ ኢና መፂና ድሕሪ እዚ ኩሉ ውፅኢት መንግስቲ ዓቕሉ ምስ ፀበቦ ኣብዚ ከባቢ እዚ ድማ ኣብያተይ ከስምዕ ዝኽእል ካልእ ዘእዊ መርሒ ደልዩ ምስ ናይ ዮዌሪ ሙሴቪኒ ኣዘራሪቡ ዮዌሪ ሙሴቪኒ ድማ ኣደሰይም ታይም ልክዕ ናይ ኢትዮጵያ ዓይነት ጂኦግራፊያዊ መልክዕ ስለ ዘለዎ ስኻትኩም ኣብዚ እንተደኣቲኹም ዞባዊ ፀገም ክመስል ስለ ዝኽእል ማሕበረሰብ ዓለም ኣብዚ ጉዳይ እዚ ኢዱ ክእትኽእል እዩ ዝብል ድፊኢት ገይሮም I think ዮዌሪ ሙሴቪኒ በዚ ናይ ኢንዲያን ኦሽን ምስ ኬንያ ይኹን ካልእ ናይ ባሕሪ ኣፍ ደገ ሲኢኖም ኣይፈልጡን እዮም ብኡ ዘጋጠሞም ናይ ቁጠባ ክራይሲስ የለን ንምንታይ ሕጂ ምፅኦም እንተኢልና ግን ንኣብይ ሳፖርት ንምግባር እዩ እዚ ድማ እዚ ሽግር እዚ ዞባዊ መልክዕ ናይ ኢትዮጵያ ጥራይ ኣይኮነን ኡጋንዳ እውን ተኸቲላቶ ኣላ ፅባሕ ሩዋንዳ ክትመፅያ ኣደሰይም ታይ ምክንያቱ ሩዋንዳን ባዕሎም ላንለክድ እዮም እዚ ከባቢ እዚ ናብ ኣዝዩ ግጭት ከኣቱ ስለ ዝኾነ ሓደ መፍትሒ ክንደልለና ተባሂሉ ብዓለም ደረጃ ጠመተ ክግበረሉ ዝግበር ደሎ ጎስጓስ ካብዚ ኡጋንዳ ልዒላተን ደላ ኣብ 2 ዓመት ሙሉእ ድዘመረለን እየን ሓደ ኢኮኖሚና ዓብሎ ብሰንኪ ወደብ ዘይብልና ብዙሕ ክሳራ ኣጋጢሙን ናይ ፀጥታ ስጋኣት ኣለና ኡጋንዳ ዓባይ ሃገር እያ ኣብ ኢንዲያን ኦሽን ይኹን ኣብቲ መላግቦ ናይ ባብ ኤል መንደብ ድማ ኣብ ስትራቴጂካዊ ቦታና ክንመፅእ ኣለና ወዘተ ገለ ድብል ሓድሽ ታይና ንብሎ ጀሚሮም ኣሎ እዚ ኩሉ ደሪኤካ ኢትዮጵያ ናብ ውድቀት ናብ ናይ 0 ሰዓት ተምራሕ ኣላ ኣብቲ ውሽጣዊ ጉዳይ ናይ ኢትዮጵያ እንተሪኢናዮ እቲ መንግስቲ ኣብ ሙሉእ ናይ እዝን ቁፅፅርን እትይዎ ይተዓዲ
حنت تريفاتو زلا state of emergency مواجب مرجع قبرا يغيلني because دارجا خباب 7 مليون هزبي أوشتي هبي أهابتي كابت السلامة ونبلو أمام منجستن هزبن دلو زمدنا تفتي كله بعبي لعل 4 مليون هزب زو كل هزب محرا كباب 7 مليون دو كل هزب تجراي كمون دارجا 3/4 ناي أوروميا كلل أم مبرأ إثيوبيا بعلو أبتنا أوغاديون أبكم عهنا يسأتاج أجمع أتيدلو أبدو إثيوبيا نريو زلنا حجبتهم يونيفرسيتي يكون بعدو أتخفي تزلو كينات طريقة زنت رلك أتمنجستي أم مجرش نيجيرو ساعات خير كم دلو يدريك نازين مقلا حجي عنتوين إشي تزاري بولو نيرا حد بيمانا إدناتو جنرال زمرح نايسأتا كوميتي أقيمو بقونة فتحو تداليلهم والاتي ناي تمهارو عمز ناي هزبا عمز كمتسيلو دو حسب ناي نغادو عمز هزباو عمز كلو كيشوفلو أحسبالو كالاي تزعوي يتمنجستي كمتي النريو يكونن بميك أب جيرو دصبغ عينة منجستي مخنياتو كل سب كردو درلو 3 عامت ناي تقراي ناي بوليتيكا إليت تقاط إراموت نحو سلطانيتي 4 كيلو درلو ناي منجستاو محاورات دحر 2010 شمون تفتر جاب دما تناي تقراي إليت قعزو تقليل ناب تقراي مسكده كخيد كله بملو ني إثيوبيا كم إثيوبيا دو كبلا زخل محاورات بملو بتاتي هو يخيدو حادتي نحدا هاجر نحدا منجستي حيال وي كقصينة إلي تبلو تناي تصدها محاورات بولو قد أبابا علو وتدراوي تي ناي مكلخال عقمي بوليس بانكي قد أبا إزتات كله دميركا تاريخيو 3 عامت تهانيس وزنبرا بنا إيهودك ستراكتشري فراريسو أبزوشتي 3 عامت إز منجستزي ميك أب كقبر مشالكا ببروباغاندا جزيف منجستي جزيف محاور كم زورلو 5 لو يدفتن بروشتن تاريخيو ولا بتأزم قصصرنا بتنايص أو قصصرت منجست كنترول كبرو زي كل معات جاب بيتفتيرو معات نقعات يتفتيرو تايد بالله حجي دعانت ناي إيكونومي عقمنا يتهاجر رينا لنا دارجا بسلم عداقة بأديس أبابا حجي $1 ب 350 يشرفها له منجستي حساب 188 شو عتم بزيح له بانكتات حقه بانكتات مالتي إيكونومي خمدلو أبينا يدرجة ودي خمدلو نريو كالاي تناي تصدها محاوراتنا إثيوبيا بحدشتي لمد زي بلهم بناي بيهر تواصل دما بناي بيهر تمل ميلوم زموصو نتي بيهر راف سلطان كصنح طراي بقانقوا بعلي دحاسبو سباتيوم تي إثيوبياوينت دبال بحبار منبار زبال نحبار صلالنا بحبار كنمكت نحبار انترست لنا دبال ነገር የለን ተቀዳምነት ናይ ብሔራዊ አቃውሞም ንዑኸ ቀድም ኢሎም ዝመጹ ሓይልታትዮም እዚኦም ብጎነ ተዘይ ኮይኑ ኣብቲ ከም መንግስቲ ድገልጾ ናይ ኢንሳ ናይ አርቲፊሻል ኢንተለጀንስ ማዕቢልና ኣለና ናይ ስለያ መርበባትና ዘመናዊ ተዓጢቅና ኣለና እዚታት ኩሉ ዜሮ እዩ ኣብቲ ውሽጢ ዝቀርብ ጸብጻባት ተሪኸ ስለዚ ታይድ ብለለሁ እቲ መንግስቲ ሙሉ በሙሉ ተሃገር ቋጽሮ ኣይ ከኣለን ምስቲ حسيبوت نقول توشتاو تجمعاتو نقول نقديفو نإرتران نتجراين نمحران بمجدتي إمارات قبروا له دقف أمبركيخو لعلونه خرجاجز حسيبو إذا يتعوتن حجتها بالي سبعية جزءهم من لسايكلنيو مستي زمت صدرلو نعبي وعمت مسوخ جوانز ترى إثيوبيا كم هنا تغير الحج. Thank you تابع تام تبق داني مستاناي ناي ودت أبات هايزنا رياب فلوينسخا everyday contributor at the media سلازي اللغام it would be very helpful نات input كن سمع عمس قد دايزي نتي دايناميكاوي مقصقاس ناي السودان مع التاوي سلازيك آير كبيديو أنالايز كد قبرو جن كل تي أب سودان زلو implication ناتو ويس الواناتو نابانا يوكاندي ونياتو سودان كم سودان تراي معرتات كتنتنات خلي خاجن اتيب سودان زلو منقصقاسات نعنا بخميكس الوانا يغل دعينة الوا كل ويغل بتمساسالي اوش اثيوبيا زكاي زلو كل عينة اكايدا بوليتيكا بلو كطبا بلو تاو بلو حدو تنابانا غنيعهم زلو توشتاو كنتات ناتهم
ብዙሕ ኢድ ዝረብ ዘሎ ብዛዕባ እቲ ኩነታት ክኾነ ዝኽእል ኣብይ ኣሕመድ ክገብራ ጥራይ ዘይከኣል እምበር all sorts of መፈራርህን ታዲድን ኩሉ ዓይነት ገይሩ እዩ ኣብዚ እዋን እዚ ብሓንጎሉ ሲ ንኤርትራ ኣትዩ እዩ በቲ ትብሎን ትገብሮን ሓደ ነይሩ እንተዝኸውን ኦልሬዲ ኣብ ሓንጎሉስ ኣትዩ እዩ እቶም ሰራዊት ናቱሲ ቦትኦም ሒዞም ኣለዉ እቲ ንሱ ዝሓስቦ ንግዲ እውን ዓሰብ እውን ገለ ስራሕ ጀሚራ ኣላ ካብቲ ንሶም ዝብልዎን ዝኸድዎን ዘሎ ክንሪኦ ከለና እዚ ኩነታት እዚ ክንምንታይ ሲሪየስ እዩ ምክንያቱ እዚ ክልቲኡ ንብሎ ዘለና ኣብታ ኔክስት ቶፒክ ንኸዳ ፅምዶ ክንከይድ ስለ ዝኾንና እቲ ፅምዶ ኣለልህዋ ካብ ሰማይ ዝመፀ ኣይኮነን እዛ ነሰሲቲ ኣድላይነት ኣለዎ እዩ እጂ ኣብ ከበይ ኩነታት ኣለና ኤርትራ ዝዓበየ ፈተና ወይ እውን ዝዓበየ ስጋኣት ናትና ካብ ደቡብ ናትና ዝመፅእ ክኸውን ከሎ ብምዕራባዊ ወገን እውን ዘረጋግአና ኩነታት ኣሎ ኢልና ክንዛረባ ንኽእል ኢና ብቀይሕ ባሕሪ እውን ዘረጋግእ ኩነታት ኣሎ ክንብል ኣይንኽእል ኢና ስለዚ ዳርጋ 360 ዲግሪ ኤርትራ ስቲል እቲ ሓደጋነት ኣሎ እዩ እስከ ከም ቦቱ ጌርካ ተንቅፋ እሞ ድሕሪ ናብቲ ቀንዲ ዛዕባና ንሰንክር ከምዚ ወጣ ባለተንተኖ እቲ ናይ ኢትዮጵያ ካይዳ እቲ ሕማቕ ካይዳ ሲ ካብ ሓደ ድኸፍአ እንዳገደደ ኸይድ ከም ዘሎ ርድኡ እቲ ጌጋታት ዋላ ብሱዳን ወገን ናብዚ ኩነታት ዝደምፆም እቲ ሓሳብ ከም መሸርሕታት ድዩ ተንኮላት ድዩ ወይ ከዓ ብዙሓት ሃገራት ናታተን ረብሓ ከተገብራ ክብላ ኣብ ድስጉማሉ ንዓና ብኣወንታዊ ኣሉታዊ ነገር ዝፀልወና ነገር ኣሎ ንዓቶም ግን ንረብሖኦም እዮም ዝገብርዎ ዘሎ ስለዚ ብናቶም ዓይኒ ከዓ ዋፆም ገብርሎ ማለት እዩ ሕጂ ኣብ ምንታይ ክመፅእ ደልየ ዝሓለፈ ቁሩብ መዓልታሲ ኣስተውዒልኩምሉ ትኾኑ ብዛዕባ ታሪክና እቲ ናይ ኤርትራ ሲ ዓለም ክፈልጦ ዝግብኦ ኢትዮጵያን ክፈልጥዎ ዝግብኦ እንዳበልኩ ከመሓላልፎ ዝቐንኹ መልእኽትታት ነይሩ ሕጂ ንዑ ክገብር ከለኹ በብቁሩብ ኣነ እኳ ነዚ እንዳሓለፋ 100 ዓመት ገለ ሓሲበ ድሕሪ ዘሎ 100 ዓመት ትኸይድ ድሕሪ ዘሎ 300 ገለ መለ ሕጂ ከይተረዳእኒ እቲ ታሪክን ኣመፃፅኣን ኢትዮጵያን እቲ መን ኣብ ስልጣን መፅእ ድሓር እንታይ ይገብር ድሓር ከዓ ኣብተን ነንሕዶም ገለ ክገብሩ ከለኹ ንኤርትራ ከመይ ፀልየማ እዩ ትቐንዲ ደገድሰና 00 ክሳብ ዚኣ ሕጂ ሰዓት ንበፅሕ ማለት እዩ ሕጂ ጎኒ ግን እንታይ ይሓስብ ነይረ እዚኦም ሲ ሕራይ ከም ዝሪኦም ዘለና እታ ታሪኾም እዚኦም ስዒሮምና እዚኦም ገዚኦምና እዚኦም ተላጊፆምልና እዚኦም ነንሕድሕድና ኣዋቂዖምና እዚኦም ዓድና ሃገርና መንጢሎምና በዚ ናይ ሕጂ ደሎ እዋን ክንህብቶም ከለና እዚ ኩነታት ናይ ኢትዮጵያ እዚ ንዓና ንተጋሩን ኣባይሱ ኣብ ማሕለኻ ገይሩ ኣይንዓቶም ኣይንዓና ከም ዝኸውን ዝሓለፈ 27 ዓመት ገይርና ሕጂ ትናቶም ሕምቀት ክንፅብፅብ ንኽእል ኢና ዝገይሮም ዋላ ኢትዮጵያውን ሕጂ መሪሕነታ ዶ ናብ ምፍራሳ ናብ ገፃያ ትኸይድ ደላ ሓደሽተሽ ትብል ትኸውን እንታይ ይፍለጥ ግን እዚኦም ሲ ዴር ኣውት ስማርትን ኣዝያ ትመፅእ ዘላ ማለት እዩ ሕጂ ኣብዛ ሰዓት እዚኣ ኣብዛ ሰዓት እዚኣ ኣብዛ ዘለና እያ እዚ ንዓና ኣኪብና ዘሎ መልሲ ተረኺብሎም ኣሎ ሓደ ዓብ ስትራቴጂካዊ ነገር ብዓብዩ ናይ ኤርትራ ናፅነትን ገድልን ናፅነትን ዝሓለፈ ካብኣቶም ምክልኻል ተገብረ ክንደይ ነገር እንተገይሩ ኣብዛ ሰዓት እዚኣ ግን ፅምዶ ታክቲካል ዝኾነ ናይ 6 ወርሒ ናይ ዓመት ደይኮነሲ ዝሓለፈ 27 ዓመት ዝሓለፍናዮ ኣንፈት ዝቕይር ነዚ ንመፅእ ዘሎ 27 ዓመት ከማነይ ኣንፈት ደትሕዝ እዩ ሕጂ ንመብዛሕትና ንብዙሓት ኣብ ሂወትና ካብቲ ንሪኦ ኣብ ቅድሜና ዘሎ ብዕቱብ ከም ተታሒዝዎ ዘሎ እሞ ከዓ ንመጀመርያ ግዜ ከምዚ ዓይነት ኣተሓዛ ተሓሒዝዎ እዚ ናይ ኣብ ሓደ ድፋዕ ኣብ ሓደ ገለ ትገብሮ ኣይኮነን ማለት እዩ ኣብ ሂወትና ንሪኣ ዓባይ ነገር ኣብዚ ናይ ጂኦፖለቲክስ ናይ ቀርኒ ኣፍሪቃ ዲና ኣላ ናይ ኢትዮጵያን ኤርትራን ክንብል ከለና እዛ ፅምዶን መወዳእቱ ወይ ከም ትውዕልን እዩ ብኡ ዝፀሉ እዩ ስለዚ ክሳብ ከምዚ ዓይነት ስትራቴጂ ጌርካ ወይ ሕጂ ጎሪሕና ኣብለካ ኣሎ ማለት እዩ ሕጂ ኣብቲ እሳቶም ንሓንሳ ንሕና ብቕልፅምና ዓይነት ኣተሓሕዛውን ፀኒሕዎ እዩ ሕጂ ከዓ ቅልፅም ጥራሕ ደይኮነ ሓንጎል እውን ኣሎ ኢንፋት ናይ ፅምዶን ኣካይዳን ገለ ክንሓስቦ ከለና ሕጂ ድሕሪ 6 ወርሒ ድሕሪ ዓመት ይክርድኦም ጀሚሩ እቲ ፅልዋ ናቱ ሕጂ ከማ ንመጀመርያ ግዜ ኪንዮ ዞባና ከይዱሲ ኦፍኮርስ ናይ ትግራይን ናይ ኤርትራን ኢልካ ድሓር ናብ ናይ ዓፋር ድሓር ናይ ኣምሓራ ድሓር ከዓ ፅምዶ ብዓብኡ ኣላያንስ ማለት እዩ ዋላ ነቶም ካልኦት ህዝብታት ኢትዮጵያ እውን
بناب لب دخيد ملقتي እንዳገበርካ እቲ ኤርትራ ኢንጌጅመንት ተብሎ ዘለካ ኣብ ምስ ኣውሮፓ ምስ ኣሜሪካ ምስ ገለካ ተተገለ ኮይኑ ሕጂ ኤርትራ ካፍቲ ኩሉ ግዜ ንነፍሳ ነፂልካ ድላይካ ክትገብራ ትኽእል ኢኻ ድላይካ ሽም ሂብካ ድላይካ ክትገብራ ትብል ድልካ ኣታሓዛ ወፅዩ ኣብ ናይ ግሎባል ዲፕሎማሲ ድዩ ኣብ ዝብ ሕጂ ከዓ ብሕልፍ ካብ ናይ ምስ ኤርትራን ትግራይን ዘሎ ክነተኩሪና ማለት እዩ ንመጀመርያ ግዜ መልሲ ተረኽበሉ እዋናት ኢና ዘለና ማለት እዩ حجس كاين انا تحجس كفتا دلو كاين استوحدو طرح يتسكفتا مخنياتو صبو غيرو سب اوكي كمزي وغن يروح حجس سلام علينا قال عينت يلو نخيريه مالته نتاغاروخن ني ارتراوانخن كمتي اثيوبيا تخدلو ما اثيوبيا خان مشوتو بتي اكايدا بتتاريخا دي قال اب حده تنونو ولو دلا اوان يمصيا دلا مالتي تحجي اتوادقا كم زنا الى ميران ابزديو ايفلطن خون بتحد وغن كان ذو كله شجره فتحه بدد الى حدنه عقيبه حفته بلتون كم ايرتراو نعي رسول خاله سكفتا يسون مالتي حجي بتيلو عبيت نغرات انصيفكا بهاغراو دحنت كان غوريح كان دامه تصاوت صنيحكا تشست تصاوتول زبلينا دلنا جبا انا وغن بيرترا وغن زمص توم اتليست بتغارو مرحنا تحوحاتن قالن وسحكا خا نزي ترديوم استراتيجيز اب دغبرلو وان بصح ازي تقند قداسي حجنا زي خدم دمالكا منتي كاينه وحنا انتاي مولكو كوفيد مصالو 2019 مجمري 2020 كوفيد مصالو مستبهله حجي كم زغيرنا إنه كوفيد كنسعره دبل سب أنت كوفيد مخان أنتي مخان تفلت سكان أي نبرن حمام سبقت الكم زلت راح يصير تفلت قلتيفو جن مول عالم تاكيونه أوكي تاي مخان ينفلتو قال لي مخان ينفلتو جن كن كتابينا عدل ترخيبنا فاكسين تسرحنا ماسك خنقبرينا حساب دخونا دخون حما قالوا صبق قالوا كافتنا كافتن كن رحاقينا أنتي فيروس دول أنتي سبتك لنا قال جرنا خيرنا حسابينا حج نزيني هتقعد أصرن مالتنا تا فاكسينن نتا ماسكن نتا مرحقنا اتخال ازورغم فيروس اللي كايت تحميتو ميديا خيرك ازورغم فيروس تنكولنيا اي تاريخو خنغركم ميلكا ميديا توعيلك ادازم مارر ازورغم فيروس بعين خيرني نعخا نقتلك خلي حيل الله نا اثيوبيا خا نعقم عين نعقم تا اليانس تخغبرو وساتم دخلوا بزح يا بيدم دلو يو حد يبزح ولا ايكونومي حماق هنا يكون 130 كسب 240 50 60 دخون بليون ايكونومي 230 مليون حزب اكزاجريت تغبرو تلو 100 مليون خونيام اسو صقا خون خل عدا خون خل بدي يقدس مالتي ግን ዳዝም ማረር ነት ቫይረስ ከተገልጸ ዘለها ማለት እዩ ንዓና ሕጂ እንታይና ንገብር ተባሂሉ ካብቲ ግብሪ ሞኻ ከም ቲዮሪ ኮይኑ ናይ ጽምዶሲ ከምዚ ኮ ክግበር ክልተ ተኸውን ብል ሓደ ፈላስፋ ፖለቲካል ፈላስፋ ስትራቴጂስት ተመጽእ ያ ጽቡቕ ነይሩ ግን ቱ አይዲያሊስት ተብሎ ዘለካ ከምዚ ጌርካ ሰላም ጌርካ ሰባት ታሪካ ግን ንሕና ግን ርኢና ኢና ብዓይኒ بجبر خسرح عدل نجاحات كوينا كمان أكلوا خنومه وحوة تبع الناس أبالاتينا جنا افتعدي أبايتا أفتهزبي كسرح كريو خلنا بعابي غاس استراتيجيناي حاسبونا برناي أبي مجم بناتي عيني أتليست أغير والله استراتيجي مالتي 5 عينة تسرح أبي كحيس كحجي تقندنا قداسة نزيئة بصعدا غوانت غيركا تطنقيكا تتحاز ነገር አላትና ማለት እዩ ቅድም ሕጅኸ ብዙሕ ክንብል ንኽእሊና ከምዚ ገይሮምና ግን ኣብ ማእከል ናይቲ ኩሉ ታሪክ እንታይ ዘለዎ ብሕምቀትና ብኢድና ቃድብል ኣለዎ ማለት እዩ ወይ ከዓ ሕራይ ንሳቶም ሕማቃት እዮም ግን ኣደነ ደደይ ጣልያንሲ ወላ ጣልያን ዶ ቱርክ ዶ ወላ ግብፅ ዶ ገለ ገዚዮምና ገለ ንብል ነርና ንዖምስ ኣውቶማቲካልስ أوروبا يوم معربة يوم حيل اللوام of course مرجع يبلنا أنت جزينا توبلك يا أخي ما زم كم زين بلام سباتك يوم دلهم كورنا ثانية ترى ليه ما يوقع سلام كورنا ترى ليه ما سيام جوزنا هجي for the first time I think كن قرح كلا لنا خبل دلي قرب فليد ولا منتي نزنا يوتابر ولا خيدك ما له thank you بدأ متبوق داني حنت كاب زن كلن كاب زح نزراربو دان كابا زيارة فتوى انت مسيلكا you tend to be very realistic
ኢትዮጵያ ማዕረቲ ግሕምጥና let's not analyze ዙርያ ኤርትራ ብዙሕ እዩ እቲ ዝገርም ሲነ ናና ናሽቱ ከም ሃገር ግን ነቲ ፖለቲካዊ አካይዳ ናይ ኢትዮጵያ ምሰንበበት ሰብ ድሓር ድማ እቲ ታሪክና ናትና ከም ኤርትራ ኮይና ክንሪኦ ከለና ንኢትዮጵያ ኣብ ክብሪ ክንህብ ኣይግድደናን እዩ ሓቂ ንምዝራብ እቲ ኣብ ወረቃቅቲ ተፅሒፉ ዘሎ ታሪኮምን ኣብ ባይታ ዘሎ ታሪኮምን ክንርኢ ከለና ከም ኤርትራዊ ኣብ ኢትዮጵያ ብፍላይ ወታደራዊ ኢትዮጵያ ኣብ ክብሪ ንክህብ ናይ ብሓቂ ሪያሊስቲክ ሉ ክሪኦ ተደልዩ እምበር እታ ዲፎልት ስቴት ናይ ኤርትራውያን መብዛሕትኡ ግዜ ሂሞ እንታይ ኣለዎ ዝብል መደምደምታ እወ ቁፅሪ ኣለዎም እወ ሓፂን ኣለዎም እወ እዚ ኣለዎም ሰወት ዝብል ኣተሓሳስባ ትሪኢኻ ግን up to some extent ድማ we have to take them ከምቲ ዝግባኦም ጌርካ ምርኣይ ድማ ኣገዳሲ እዩ እጂ ወላ እቲ ፅምዶ ዝግበር ዘሎ እውን ከምቲ ንሳቶም ዝነፍዕዎ ዘለዎ ዘይኮነ እቲ ኣብ ኤርትራ ዘሎ መርሕነት ዝግባኦም ሲሪየስነስ ሂብዎም ከም ዘሎ ንርኢ ኣለና እወ ሲሪየስ ስለ ዝረኣዮም ኣይምልሰሎም እዩ ወይ ከምቲ ናቶም ኮንቨርሴሽን ዝገብር የለን ግን እቲ ኣካይዳ ክንሪኦ ከለና ግን ምስ ህወሓት ኣዝዩ ታሪካዊ ምትፍናን ዝነበሮም ሓደ ግዜ ንህወሓት ወይ ንተጋሩ ወይ ብፍላይ ንህወሓት ብዛዕባ ፅልኢ ናይ ህወሓት ክንዛረብ ከለና ኣብ መንጎ ህግደፍን ህወሓትን ዘሎ ፅልሲ ማዕሩክ ክህልወና ይክእልን ንሕና ምክንያቱ ላይክ ንሳቶም ብዙሕ ዝተፈታተንዎ ነገራት ኣሎ እቶም ኤሊት ማለት ኤሊት ሌቨል ክልቲኦም ወገናሲ ዝያዳ ሶብ ይፃልኡ ኮይኑ ይስማዓኒ ካብቲ ተራ ህዝቢ የስ እቲ ናቶም ውሳነታት ሓደጋ ስለ ዘምፃልና ስለተፀለና ፅልዋ ገይርልና እዩ ግን ኣብ ቦታኻ ኣብቲ ናይ መራሕቲ ናይ ኤርትራ ኮንካ ክትሪኦ ከለኻ ን20 ዓመት ከርተት ንክብሉ ዝገበሮም ውሳነታት ናይ መን ምዃኑ ዝጠፈም ኣይመስለኒ they're still living on that እቲ በሰላስ ኣሎ እዩ ኣብ የማኖም ፀጋሞም ይሪኦ ኣሎ ወታደራዊ መራሕቲ ናይ ኤርትራ ህወሓት ዝመርሖ ዝነበረ ወይ ናይ ትግራይ ኤሊት ዝመርሖ ዝነበረ እንታይ ዋጋ ክፊልዎም ካባይ መንጋሩ ዝደልዩ ይኮኑን ናው ነዚ ኩሉ ሰጊሮም ህወሓት ንባዕሉ ምስ ኤርትራ ዘለዎ ምትፍናን ምስ ኤርትራ ምስ መራሕነት ናይ ኤርትራ ዝነበረ ኩሉ እዚ ይፈልጥዎም ካባና ንላዕሊ ነዚ ሰጊሮም ብሓደ ክንሰርሕ ንኽእል ኢና ክብሉ ከለዉ ብናቶም ዓይኒ ክትሪኦ ከለኻ then there must be something ነቲ ዘለዎም ዲፍረንስስ ረጊፆም ንቅድሚት ንክጥምቱ ዝገብሮም እዚ ድማ ልቦና እዩ ዝበሃል ምክንያቱ ሓንቲ ቪድዮ ኣላ እንተንዝክራ ክልተ ጤለበድየ ንሓትሕደን ሓነግ ይበሃላ ኣብዚ ጫካ ሓነግ ይበሃላ እጂተን ካልኦት ጤለበዱ ድማ ይርአን ነይረን ግን እንስሳታት ስለ ዝኾና ክነግራ ይከላን እየን ኣብ ዝተወሰነ ግዜ ነብሪ ይጎይ ከም ዘሎ ርየን እተን ካልኦት እንስሳታት ነቲ ነብሪ ምስ ረኣያ ሰተት ኢለን ኩለን ቅርብ ኢለን እዘን ክልተኸ ሓነግ ክበሃላ ነብሪ ኣምላኽ ዕድሉ ዝኸፈተሉ ነብሪ ተቐሪቡ ፀኒሕዎ ድራሩ ማለት እዩ በታ ሓንቲ ዘሊልያት እንታይ ማለት እዩ sometimes ዝዓበየ ሓደጋኻ ከተለሊ ምኽኣል እሞ ንሓትሕትካ ዘጎራፍጠካ ነገራት ኣሎ you know ንክልቲኻ ከጥፍእ ሕቡእ ኣጀንዳ ዘይኮነስ ብግልፂ ትዛረብ ብኸመይ ከጥፋካ ከም ዝደሊ እውን ኣብነታት ዝበካ ንኣብነት ንዓና ከም ቃዛ ክንገብረኩም ኢና እዩ ዝብል ስለዚ if anything ቃዛ እንታይ ከም ዝመስል ትማል ተፈፀመ ታሪክ ሕጂ እውን ትፍፀም ዘሎ ንሪኦ ኣለና ስለዚ እዚ ሰብ እዚ እንታይ ክገብር ከም ዝኽእል ኣብ ኦሮሞ ንሪኦ ኣለና ብኣምሓራ ንሪኦ ኣለና ካብዚ ተበጊስካ ክትሪኦ ከለካ እቲ ተበጊሱ ዘሎ ፅምዶ ሓፂር ነገር ወይ እውን ኣብ ስምዒታትካ ተቐሚጥካ ዝነበረ ቁስልኻ ወይ እውን ዝነበረ ቀደም ተፀራረፍካዮ እንታይ ዝገበርካዮ እንተይኮነ ብሕጂ ዝመፅእ ዘሎ ሓደጋ እውን ኣብ ግምት ኢቲኻ ነቲ ዘሎ ኩነታት ረሲዕና ንቅድሚት ክንጥምት ዝገብረና ኩነታት ስለ ዝኾነ እዩ ናብቲ ክንከይድ መጀመርያ ወጣባ what happened ቁሩብ ኤክስፕሌን ግበረልና ብዛዕባ እቲ ባክግራውንድ ኣጋጢሙ ዘሎ ነቲ ሰባት ብዙሕ ግዜ ከይወስድናሎም እንታይ ዘይደሊ ግን ኣነ we understand the situation እቲ ኢንቴንሽን ናትካን ገለ መጀመርያ እቲ ሰብ ሰሚዕዎ ዘሎ ንስኻ ዝተረዳእካ ነገርን እስከ ንገረና let's not put እዝን ከም ዝኾነ ዘይኮነስ ነቲ ኩነታት ከለቅስ ብዝኽእል መንገዲ እንታይ ትሽግር እንታይ ይመስለካ ኣነስ ብክልቲኡ ወገን እቲ ፅምዶ ብዙሕ ዘይተረድኦ ኣሎ ሰብ ከምዚ ፅምዶ ብውልቀ ሰባት ተበገሰ ወይ ናይ ውልቀ ሰባት ሞቲቬሽን ገለ ገይሮም ዝሪእዎ ሰባት ኣለዉ ፅምዶ ቅድሚ 2 ዓመት እዩ ተጀሚሩ
أبي تجميرو مع استجميرو خميجيرو مسرت سديدو دما فلوت نجاري أجا أنا مانديتي باللي مزعوه زارب جن كله مستودع مستعففة إن ميديا تحتنا بنا متي مالتي خم توسخات فلتوش دش شو عطور حجبر أبز سرحو جوز إذا أمنو برديش أنا هزبي أبسأل إن بكينات الناس أنا هزبي كنا تعاقفوا نغل ناي ميديا صراحة جميرنا مالتي قال ولا حنتي ولا أنا بقول ميهم يزاروا الله زي سواء أنا ويدانيال ويكال إسب بفولي إن التحاريب زي تجبر نجار يلا نزي استراتيجي كوس أمدوزي زد خمولون زد عارولون أكلات الله ساتهم يوم كأن مخلط عامة أبجيسهم أبزر الجاذب بسحهم فلازم نحنا تمالي مس حزب تجراي كأتمالي مسانا زنبرت عن تيز بالكاي اللي تدفت أرونا بحزب دوردت الإي نعوخ ميجرنا نعرفه نعوخ ندمس صوت غينا دما نحبار مدمسس كلونا له حكي نحبار مدمسس حجي أميديم سمسخايو بزح كم زبالكايو نعاقم قداء له تردق سبا له زتارات أرسبا له زسقق سبا له تتفلا ليه ريتو دلو سبا له بحافشا قن تسعمدو خاب تخجمر كله أب ميديا مالتي حجي زلو درجة بس يحوه زلو تأرزي أزيو زل عليه زيرو قن عندنا يتردق أنا ينقر له بوغن إرتراويان بزحات كونو قلو وحدات بزي قدس نربحا حزب تقراي نربحا ناي تقراي بوليتيكينياتات انتباهيلو كمز هاقرا وحدت تفتس أميجينهم دريو إرتراويان الله بوغن تقراي دما إرترا أبتسقم سلازلا تقراي مدحن نخد كونا يلوم زمت أزمدا يلوم زحاسب الله إذا خلتي إزي حدقنيا إذا تحساس بازي بوغن إرتراويان دحسب جيجايو بوغن تقراي دحسب جيجايو أيتعدلنا نمبر إذا بزي عشران قلن عامت هاوكينات كأتينا برون نخوم يونا يتقلسن أبتريالي تعانتو يتزارو النركان دحرمز إناس إذا بتقراي نمسلون ديمقراسي نفتحة تقاليسو تعويتو سلطان جبيتو حق منقس تغيرو حزب إرترا 30 عامت تقاليسو ناصنت أخليلو تقواناتيفو ناس هاجر ونينو إذا نحنا تجارو إثيوبيان كينام نحنا إرتراوان كينا كم كلت هاجر كم كلت حزبي تفاقرنا كم تواجهنا يدمن مسواتنا زخفلو خلتي حزب تدما بسلام كنمرح وي بسلام كنبر أي تعدلنا نبكينا تأتينا سو إذا حلفة 30 عامت كسارة ينيرو نزخم يجرنا نغيره هجي كاب تاكتيكالو سلطاو زمدنا قلمله وصينا بيور زخونه صوري زخونه نخلتي حزبتات استراتيجيكاو زمدنا تكالاوي خاب زخونه مقدي حدا ما راح يخوري وي حدا حلاف يخوريو نابأس زأتونا ديكونه بخلتي وغن تكالاو زخونه حزب زدغفو ناي سلام صندوق تغبر الله تباهيلو طعمي زها وصيتاو خوينو نحنا خبتي كميديا متأن نحنا أنسخا ولا خالوسي امزي حنت كنتال طاف اندحر الله خويناس حنت فريخابتا كنتال طاف كندا انا هنا ابركتو طعم نيشتات ابركتو ግን ትንሽተይ مستحادو سيكاو سيكا عاب ስለዝኸውን ማለት ስለዚህ ወገን ትግራይ ዘሎ አክቲቪስት ይሁኑ ወገን ኤርትራ ዘሎ አክቲቪስት በሐባር ሰራሕና እዩ እዚ በሚዲያ ደረጃ ማለት ግን መብዛሕትኡ أنا أبزرباي دعلو كل جزء المحجز حاونا برهانه لما نتنا زملكت قداي تزاريبو بتعمها ساين يرسو نسبة إرتراز وقطع مالته يبن تجارون قطع كرم بزح تفتينو عمج الرشاء بحن تعريم دي تعرم كم ترسم معنا وينو مالته حجيت يا أخي ولدلي نحن إرتراويننا تجاريهم أب ساعة أب تحت إثيوبيا لو صباح نقول ناس هاجر كونوا ديوم نايب علوم إيكونومي خلوهم ديو نايب علوم ناس أمن استخلوهم ديو كم خبر لهم أنا فتو دس بلني دقاقي ما أفزناته إذا حلف جوز إثيوبيا هذا جه انتقت إمواسي زحش ودابن أقاومان دلهم حزب تجاريهم ناف هاجر نتخلو زهود
because ኣገጢሞም ዝፈጠርዎ ኢንፍራስትራክቸር ኣሎ ኣብቲ ማሕበራዊ ቃውሞኦም ኣብ ፖለቲካኦም ከም ህዝቢ ማለት እዩ ሃገር ኮይኖም ክቕፅሉ ዝኽእሉ ሳቶም ኢለ የደኣምን እዚ ፖለቲካዊ መርገፀይናት እዩ ለሰይ ኢትዮጵያ ገልዕድ ሽግር ተጋጢሞዋስ ትግራይ ሃገር ኮይና ትቕፅለሉ ዕድል 100% እየ ተኣማምን ኣነ እዚ ሕጂ ኣብ ትግራይ ደሎ ናይ ክልተ ኣሕዋት ናይ ሓሳብ ፍልልይ ብዙሕ ናብ ተኣፋፊ ነገር ዝኸይድ ኢለ ይሓስብኒ ሶ እቲ ዕላል ኩሉ ግዜ ክመፅእ ከሎ ዕላል እውን ኣይኮነን እቲ ኣዘራርባ ክመፅእ ከሎ ክልቲኻ ብምክብባር ትገብሮ እዩ እምበር ሓደ በቲ ናይ ሓደ ዋጋ ሓደ ከዓ በቲ ናይ ሓደ ዋጋ ኣይኮነን ዝግበር ተረዲእካ ኣለካ ስለዚ ኤርትራውያን ነፃነትና መን ይድሕልዎ ተልካኒ ህዝቢ ኤርትራ ይድሕልዎ መንእሰይ ኤርትራ ይድሕልዎ ነፃነት ተጋሩን መሰላት ተጋሩን ክብሪ ተጋሩን ድሕልዎ ከዓ እቶም ትማሊ ዓመኹም ዘለዎም ዘርኣዩ ተጋሩ እዮም ኤርትራውያን ናይ ተጋሩ ህልውና ኣይንሕልዎን ተጋሩ ድማ ናህና ህልውና ኣይሕልዎን እዮም ግን ናይ ሓባር ኢንተረስት ኣለና ምትሕግጋዝ ምትሕባር ሶሊዳሪቲ ኣብቲ ፀጥታ ይኹን ኣብ ካልእ ሓባር ክንሰርሕ ዝኸሰርናዮ ክንመልሶ ናይ ሓባር ስራሕ ናይ ሓባር ፀላእ ኣለና ክህልወና ክእል እዩ ናይ ሓባር ፀላኢ ናይ ሓባር ፀላእ ኣለና ተኮይኑ ከዓ ብሓባር ክንሰርሕ ክንግደድ ኢና መጀመርያ ግን ሰላም ከነብሕስ ኣለና ናይ ምትእማን መድረክ ክንፈጥር ኣለና ካልኣይ ኣብ ውሽጢ ትግራይ ምስ ተጋሩ ዝግበር ናይ ፖለቲካ ዘተን ንኣብነት ብዙሓት ኣብ መቐለ ኣለዉ ሕጂ ክሳብ ሕጂ ንኤርትራ ከም ሰይጣን ገይሮም ዘቕርቡ ኢሊታት ኣለዉ ኣብ ወገን ኤርትራውን ንተጋሩ ከም ሰይጣን ገይሮም ዘቕርቡ ኢሊታት ኣለዉ እሱ ይኮነ ንፀልወና ንዓና ንኣብነት ሓደ ግዜ ኣነ ብዛዕባ ልቢ ትግራይ ትዝክር ትኾንካ ተዛሪበ ብዙሓት ኤርትራውያን ጫውጫው ኢሎም ሃገራውያን ማለት ኣነ ዲናይ ድገብሮ ተኮይነ ንህዝቢ ትግራይ እንተደኣ ከምዚ ከቃሎ ዝፍትን ኮይነሲ እዚ ሓሳብ ዝውን ኣይመፅኒ ከም ኣብነት ኸውን ዲ ከውን ናይፈልጥኒ ግን ኣብቲ ዋንቲ ተጋሩ ከም ዝብሉና እዮም ተጋሩ ከም ዝብሉና እዮም ምስ በሉ ሚድያ ናተይ ንሕና እውን እኮ ልቢ ትግራይና ኢና ንዓኣቶም ዲስክሪሚኔት ንገብሮም ኢለ ተዛሪበ እዚ ንክልቲኡ ህዝብታት ኢሎምና ዝበሃል ዘረባ ባላንስ ንምግባር ሚዛናዊ ንምግባር ዝመፅእ ሓሳብ من يفتيرو من يمتيرو سو ناي تاريخ الله بعد اللي عندهم كم سيممو خلو قديم سيممو ناتو تاريخ الله قلنا بتاريخ ده يكونه أبتي نحنا كجاجونا زي كالجن حساب على تستوى ده خون بدون قرنا نخون خل سلريت مهارنا خون خل دخاتات مهارنا خون خل استفدت أرجل كنا تعلو النصون من بلاسي تسعري إذا أنا بخمس كونسبت يرسل حجون ناي إيرترالو ألاوينا تواقع عداقة آتيو بزعبات أمرو زحسب سبنعي أي قبلوني خم حدا إيرتراوي وطابا نشتي تتوقع بلاكيا كتكتل منتان حدا فيتو نابتي كأن مسرت وان كتملس مجمريا أبزي أنا ونكبلاني يرنا قدما بيلاجي سلا كيبل كواب كالو كاين سقري لي زوم أكتيفيستس ناي تقراي برهانه يكون ستالين يكون دانيال اسملاش ناتنايل اسملاش يكون كالوت ون ابزت امدو ابي قدز قبرو نحنا يرتراوينا اوكي نحنا بوغن يرتران من تعلامان سرح لنا زردانا يو مهنياتو زي تدلي كوينات كما تسلا زين دلي ترجمنا كويناتن وصيتنا كويناتن دما كندي يرتراو زردو سلا زي it's very simple ኤርትራዊ ህይወት ንምድሓን ምስ ሰይጣን ወንከጽምጽ አገማ ይኮነን ንኤርትራውያን ንህዝቢ ንሃገር ዝርብሕ ክሳብ ዝኾነ ምስ ማንም ክንሰርሕ ድልውነት ኣሎ ምስ ማንም because ዳማይ ከምቲ ስኻትብሎ ዘለኻ ኢንተረስት ናይ ኤርትራዊ ኤርትራን ኤርትራውን እዩ ንኤርትራዊ ንምድሓን ድማ ናይ ግድን ኣይኮነን ብዋጋ ናይ ካልኦት ክትቋመር ምስ ብዙሓት ሃገራት ንዓኻ ደስ ዘይብሉኻ ንግዚኡ ወይ እውን ገለ ነገራት ተቀያይምና ነርና ኢና ትብሎም ነገራት ኩሉ ክልዮም ግን مجمري علامها دحنت اندحر خوينو ناشنال سيكيورتي انت خوينو انت هتقبر كل جزء قدامنت كخطري سو اسس لزخونه الساتوم وين بناتهم نابنت برهان الفعاتي كيبلنا يخ نحلف انا زك مصمدو مس برهانه صبو زخونه مرداتاي نبرن حقنا مزراب
እዚ ጽምዶ ምስ ኣወል ኮይኖም ክሰርሑ ካብ ዝጅምሩ ግን ብፍላይ ኣብቲ ቀዳማይ ገጽ ናይ ብሓቂ ትብዓት ዝሓትት ኣርሒቕካ ምጥማት ዝሓትት ካብ ተጋሩ ክመጾ ዝኽእል ዝነበረ ብድሆታት ዝመጾ ዝነበረ ብድሆታት እውን ብኣካል እውን ብዙሕ ፈተነታት ኣጋጢሞ ንዑ ሰጊሩ ነቲ ጉዳይቲ ኣብቲ ቅድሚት ኮይኑ ክሰርሕ ምውሳኑ was a very big step ኣኽብሮት ነቦ ነዚ ዓብ ስራሕ እዩ ተሰሪሑ ኣቡ ብወገን ኤርትራ ካብኡ ናብኡ ኤርትራውያን ኩነታትና ርዱእ ስለ ዝነበረ እኮ ንኤርትራውያን ንምእማን ከቢድ ነይሩ ግን ካብኡ ናብኡ ግን እቲ ኩነታት ቀልጢፉ ንኤርትራውያን ክርዳእና እቲ ሓደጋ ንዓናሲ ወይ እውን እቲ ፈተና ናትናስ ርዱእ ነይሩ ኣብ ተጋሩ ግን ብልጽግና ዝፈጥሮ ዘሎ ካልእ ፀገም እውን ስለ ዘለዎም ኣብ ውሽጢ ተጋሩ ዘሎ ዳይናሚክስ ከቢድ ስለ ዝኾነ ንዑ ሰጊሩ ምስ ኤርትራ ጽምዶ ክገብር ወይ እውን ካብ ውሽጢ ትግራይ እናኸደ ምስ ኤርትራ ርክብ ከካይድ ተባዕ ዝኾነ ስጉምቲ ነይሩ ስለዚ we have to respect that ኣኽብሮት ኣለና ኣብ መንጎ ዝተዛረቦ ዘረባታት ነይሩ ኣነ ብግደይ መልሲ በየ ኣብቲ ግዜ እቲ ግን ኩሉ ግዜ ተዓቢ ስእሊ ጽምዶ ከመይ ገይሩ ይዕወት እዚ ህዝቢ እዚ ክንሪኦ ፀናሕና ከመይ ጌርና ፍቕርን ስኒትን ኣትዩ ዘሎ ካብ ውግን ዕግርግርን ድሒኑ ሰላም ክነብር ጀሚሩ ዘሎ ናታቶም ረብሓ ከመይ ገይሩ ከም ዝዓዝዝ ንገብር ምናልባት ንስኻ ዝበልካዮ ኣነ ይርዳእኒ ካብ ምንታይ ተበጊስካ ኢኻ ግን again ቅድሚ ናብታ ኔክስት ክፋል ኩላታ እታ ሓፃር ቪድዮ ቆሪፆማ ዘለዉ እንታይ ኣጋጢሙ ስለምንታይ ከምኡ ክትከውን ክኢላ ብዓይኒ ተጋሩ ኣብ ቦታኻ ኣብ ናይ ተጋሩ ቦታ ኮይንካ ክትሪኣ ተጀሚርካ ድማ can you understand ነዚ ዕጅግ ንቅድም ናይ ዳኒ ኢንፑት ክንርኢ ናብዛ ጉዳይ እዚኣ ምክንያቱ ናብ ካልእ ከይትኸደና ምምልላስ ከይትኸውን what do you think ዳኒ ነዚኣ ጉዳይ እዚኣ ከመይ ሪኢኻያ ስኻ well እዛ ክብላ ሓሲባ ዘለኹ ሲ ኣብቲ መወዳእታ ዶ ክብላ ምክንያቱ ድሕሪኡ ዘረባ ከማን ከይበዝሓና ደብለኒ እንዲ ግና ምንታይ ክርኢ ዋላ ጥሪልና ናብኡ ንክንከይድ እንታይ የደልየ ኣምግላፅ እዛ ስእሊ ከማ ናብዛ ዘላ ተቐሚጥካ ያለካ እታ ክብላ ደልያ ዘለኹ እያ ዘኪራትኒ እዚ ዘለናዮ ዘበን ፀለውቲ ኢንፍሉንሰርስ ሕጂ እቲ ቀደም ደቂ 40 ደቂ 50 ገለ ተኮይንና ና 50 ዓመት ነገር ንፈልጦ ዋላ ሓንቲ ኣይሰርሕን እዩ ኣብ ካልእ ዓለም ኢና ዘለና ሎሚ በዓል ቲክቶክ በዓል ቴሌፎን ፎሎወርስ ዘለዎ ይፀሉ ኣብ ባይታ ፅልዋ የምፅእ ሓደ ነገር የምፅእ መዓት ጥቕምታት ኣለዎ እቲ ዞም ውልቀ ሰባት ሲ ክንደይ ፀጋ ዘለዎ ነገራት ከምፅልካ ክእሉ ኣወል ስዒድ እዚ ናይ ብሓቂ ብናትና ወገን ክንሪኦ ከለና ኣብነት ናይዚ ማለት እዩ ናይ ብሓቂ ኣወንታዊ ኣብነት ምናደ ከም ኤርትራ ኮይኑ ሲ ኣብቲ ምክልኻል ድዩ ኣብቲ ሰላም ምምፃእ ድዩ እቲ ናይ ፅልዋ ሓይሊ ሲ ካብዚ ፀኒሑ ናብቲ ሓዊሕ ዝፀኒሑ ማይ ክሕዝ ከም ድኽእል ዘርእየካ ዓብ ነገር እዩ በዚ መዕቀኒ ሰሪእናዮ ወዲ ጣባኹን ብርሃኖኹን ኣብዚ ቅድሜና ተዘርጊሖ ማለት ፀለውቲ እዮም ፈትዮም ባይዘ ወይ ሕጂ ፈቲኻ ተምፀ ኣይኮነን ፀለውቲ ፈቲኻ ተምፀ እታ ካሜራ ወልዕካ ገለ ትብል እቲ ዓቕሚ ናትካ እቲ ህዝቢ ንዓኻ ክጥምተካ ከሎ ካብ ኣፍካ ትወፅእ ተገድሰና ይኽብለካ ከሎ ከይፈታኻ ፀላውቲ ትኾን ኣለኻ ማለት እዩ ሕጂ እዚ ፅቡቕ ነገሩ ኣብ ከምዚ እዋን ኣለና ሕጂ እዚ ናይ ፅልዋን ናይ ፀለውትን ሰብ ከዓ ምስ ጂኦፖለቲክስ ናይ ቀርኒ ኣፍሪቃ ናይ ኢትዮጵያን ናይ ኤርትራን ጉዳይ ናይ ኢትዮጵያን ናይ ትግራይን ጉዳይ ናይ ሰላምን ናይ ውግእን ጉዳይ ኣብ ከምኡ እቲና ማለት እዩ ስለዚ እቲ ፅልዋ ባኒ ንምሻጥ ኣይኮነ ክላብ ምዕዳም ኣይኮነ ደርፍታት ንምሻጥ ኣይኮነ ነዚ ዘሎ ወለዶ ካብ ሞትን ካብ ሂወትን ከድሕኖ ዝኽእል ነቶም ኣብ ድፋዕ ዘለዉ ንኣሽቱ ኣሕዋትና ወይ ክሞት እዮም ወይ ክነብሩ እዮም ዝውስን ዓይነት ፅልዋ ከይተረዳእካ ኣብ ኢድካ ትሕዝ ማለት እዩ ኣብ ከምኡ ዘበን ኢና ዘለና ሕጂ እታ ሓደገኛ ትገብራ ንዓቶም ነቶም ፀለውቲ ጥራሕ ደይኮነ ነቶም ድተረፍና እዩ ማለት እዩ እቶም ተረፍና ካብቶም ፀለውቲ ድበልዎ የልዕል እሞ ሽዑ ነቶም ፀለውቲ እውን ነጋግዮም ንኸውን ሽዑ ምስ ኣባና ጥራሕ ደይኮነ ኣብ ሙሉእ ዓለም ዘሎ እዩ ፌክ ኣውትሬጅ ዝበሃል ዘበንካ ኣሎ ማለት እዩ ምክንያቱ ኣብ ግዜ ፅልዋ እንታይ ኢኻ ትገብር ኣልዕል ኣቢለ ምፅ ኣቢለ ወዲ ጣባ ድበለሎ መዓልቲ ሰሚዕኩም ዶ ረአዩለይ ስምዑለይ ገለ ሕጂ ኣይ ዶንት ሚን the problem is ከምቲ ድብሎ ዘለኹ በቲ ድበሎ ብርሃነ ድበሎ ሰሚዕኩም ዶ ረአዩለይ ስምዑለይ ከምቲ ኣነ ድብሎ ናይ ብሓቂ ተሰሚዕኒ ተትኾንኩ ይፅላኒ ግን ሪመምበር ኩሉ ዘበነ ፅልዋ ስለ ዝኾነት ነቲ ዕብዳን ነቲ ሓዘን ንመስል ነቲ ተሰሚዕኒ ትብሎ ዘለኻ እቲ ፌክ ድገደና ዘለዋነት ሕጂ ኣብዚ ፌክ ኣውትሬጅ ስለ ዘለና
لما عالتي زبنة سكرين شات زبنة كليبس ناقبركا مزوار قلت مصدر له it's fake outrage مخنياتو نمنتاي خاهم تقبر دلتي outrage تي حرقان تي مقلسي أبوت له جن تا fake سي سلا تسرحي مصابيلكا سلا تسرحي دي سرح تتخون نيرو كلا حسوت إني أملكا تقر فيها حجي بزحارو جن صلوت اللونا بزحارو جن زبنة fake outrage اللونا مو خابز كل الأماني خد حننا صبوا دلو لبامات كا نتي فيك اوترجا بمرامن ناتاتهم تي تانفوتو نايتو غدايسي نانا تغدات كمزي دلو مبالن بقليلو خغبرو زخلو ነገር አለው ማለት ነቶም ፌክ አውትሬጅ ዝገብሩ ንጸሎትን ጥራሕ ተገዲፍናሎም ግን መልሽ ዋዓዋዕ ማለት እዩ ሕጂ ቶም ጸሎትና ዲዩ ቶም አውትሬጅ ንገብር ዘለና ንስዕብ ዘለና ዲዩ ቶም መጥፋእታ ሓዊ ዲዩ ቶም ገለ ንኹላትና ቁርብ ከምዚ ዝሑል ማይን ሓንሳብ ገጽካ ግጭፍ ከብለካ ከሎ ለስ ቺል ደብለካ ነገር ግደ ሓቂ ዚና መንጎ ኢትዮጵያ ኤርትራ ገለ መለ ንብሎ ናይ 100 ዓመት ናይ ወላ ናይ 200 300 ዓመት ኣብዚ ከባቢ ናይ ድግበር ኣብቲ መሃል ኣገር ዝበሃል ኢትዮጵያ ኮሚታት ወሪድዎም ኣይፈልጥ ታንክታት ገይሮም ዝዋድእሉ በዓል ባሌ ሲዳሞ የብሎም በዓሎም ሕጂ ደምፅዎ ነገር ተደይ ኮይኑ እታ ኩሉ ግዜ ኣውትሬጅ ኣምፂኻ ሕጂ ዳ ናይ ቴክኖሎጂ ገለ ንብል ኮይና እምበር ተቐደሙን ከምኡ ነይሩ እዚኦም ከም ዝብሉና ኣለዉ በልዎም እዚኦም ከምዚኦም ዝብሉና ፀልዎም ኢልካ ድገብር ኣውትሬጅ ጅግንነት ንብሎ ንሓንሳ ሰብ መትከል ንብሎ ግን ብቐሊሉ ብስምዒት ኣለ ኣጓሂርካሰ ኣብ ሞት ምእታው ማለት እንዲሁ ሕጂ ንለብም ክበሃል ከሎ ምዃም ፅምዶ ከነተሓዛ ኮይና ናይ ለባማት ስትራቴጂ ተልና ያፅምዶ ብምንታይ ሞ በቲ ፍቅሪ ዲ ክፅላእ በቲ ሰላሙ ዲ ክፅላእ በቲ ምትሕልላይ ዲ ክፅላእ በቲ ኣቕሽሽትና መሻይኽና ኣብ ዓበይቲ ዓዲ ኣዴታት ንብዓት እንዳ ነብዓት ልብኻ ድትንክፍ ድረኣናዮ እሱ ይኽዕቅን ፀኒሑ ሞ ሕጂ እሶም ኣብ ግምት እቲ ኻሲ ሕጂ እዞም ፌክ ኣውትሬጅ እቲ ፈሊጡ ኣነ ሆሬ ድብል ደሎ እቲ ፌክ ኣውትሬጅ ኣብ ምንታይ ደልዕል ባይዘ ንዓይ ኣይኮነን ድብል ዳንኤል ከምዚ ኢሎም ፀሪፎምን ይኮነን ድብል ኣሎ ንውድበይ ንሃገረይ ንሃይማኖተይ ንብሄረይ ንቋንቋይ ባዕሉ ወኪል ይድመፅእ ሕጂ እንታይ ክብል ደልየ ታቐንዲ መልእኽተይ እትኸምኡ ድብል ጊቭ ሚ አ ብሬክ ኖባዲ ብሊቭስ ከም ድበሃል ወዲ ጣባ ሆሬካ ጌት ኦቨር ኢት ፅባሕ ቻነል ተغيር ናብ ጆርጅያ መፅኻ ካልካ ትሰምዕ ኤርትራ ኣይኮነትን ኦፍ ኮርስ ጸላዊ ኦፍ ኮርስ ንሰምዖ ዓቢ ተንታኒ እዩ ግን ህዝቢ ኤርትራ ፀርፉን ኣለዉ ከምዚ ኢሎም ህግደፍ ከምዚ ፀርፉን ኣለዉ ፅምዶ ከምዚ ፀርፉን ኣለዉ ኣባል ፅምዶ እንዲ ስእሉ እንዲ ዘሎ እዚ ፌክ ድገብሮ ኢት ኢዝ ፌክ በአና ወገን ውን ሓደ ተጋሩ ዝበልዎ አክቲቪስትስ ኣምጻቢልካ ከምዚ እኒኦም ድሉና at the end of the day it's just some ሕማቅ መዓልቲ ውዒሉ ኸውን ሸተት ኢሉ ኸውን ናይ ደንቆሮ ዘረባ ተዛሪብሎ ጌት ኦቨር ኢት ዓዲ ሚልዮናት ዓዲ ካህናት ዓዲ ለባማት ዓዲ ዓበይትታት ዓዲ ክንደይ እሞ ከዓ እቶም ከምኡ ንብል ዘለና ቴክኖሎጂን ገለን ሒዝና ዘለና መብዛሕትና ካፍታ ወፃኢና ዘለና መብዛሕትና ሕጂ ዝኩሉ ኣብ ግምታት ኢኻ እታ maybe it's an American term but get over it and I'm love that that's it وحيد كاية تخيد تديكوانا أنا هاجراوندي أنا هقدفندي أنا إيرتراندي أنا نفسه تعبابيسي أنا وكيل يلوس ماتيسي أو ترجع حيزو ماتساكالو نمشوتو ولا تسألاوي ولا تخمن دول حدا نقول قيدوسن نحنا نولد لنا ግን አሞንጎ ህዝብታት አሞንጎ ሃገራት አሞንጎ ውድባት ግን ንሚሊዮናት ህዝብ ይቆጽር ስለዚህ ነፍስኻ መቅለል ኢልካ ከድሊ ማለት the bottom line ግን እንታዩ نحنا ኢልናዮ አይልናዮ በደገድስ እዚ ህዝብና ርኢናዮ እቲ ህዝቢ ከም ህዝቢ ፈቀርዶ ፈቀርን ፈረቃን አበይ ከተጻሊ ይፈልጥ ይኸማን ድባሃል ጸኒሑ ግን ናይ በሐቅና አምነቶ ኮይናስ እንታይ ዳዩ ከምዚኦም ዝብሉና the average ولا بدقد لنا دي قالت الحرزنا يصمدو قداي ولا تي قرحنت حيز وصنحنا يودبا ودي ولا زي كباي جمير كمالتيو ويانا دغبر وندا بلنا حريرنا صنحنا زي قداي بعيننا نخريم جمرنا يغيرك يقلطفو لبخارس رسكايو ويلي حدش تخلوتا تبا يرئكاي مالتيو اذا قاطامه فطيروخا بزحات تغارو اكتيفيستس دي ولا باب تግራይ دلو مراحته ودب دي قال بتليفون بقال ناي معلالا قاطامه قال خركب كلها ملشو
we have more in common than we think. Hablo miskin lib malna zabla kazabayna dala. The bottom line is ከምዚልና ወድ ጣባ ከምዚልና ኢሉ ድኾረ ትግራዋይ ወይ ከዓ ናይ ትግራይ አክቲቪስት ገለተሎ ፌክ አውትሬጅ ገይሩ ደቂ ዓዱ ላዒሉ ገለ መልክ ገብር ፌክ ነገር ክገብር ተደልዩ ህዝቢ ኤርትራ ትፈልጥዎ ንወድ ጣባ ባዕሉ ትፈልጥዎ ነንሕድና አይና ዓሹ ምክንያቱ تخالق سب كان عنده حسابه كم تقبر يلن أنا دفولت بزار ناي قداي ناي سلام مسمات ناي وطبعا جينا كمان يتصمدوت بالقال كمان يتزرق حتى النيرة كم قاش أجر كعدم كان نيرك قرب الرخو لو ناي حوحة ناس ننزل بهالو نجاري نيرو شم كمان أي نبرن شو عد ولا نور طابع ذكره بكان ما قال خيد عينة دباقة قصلو ቅድሚ ሰቡ ልዕሊ ሰቡ ፍቅሩ ዝገለጸሉ ሰብ ስለ ድኾነ ሰብ ኣምፃቢሉ በጣም ከምዚ ኢሉ ገሊሉ ድኹርት ኣሎ አንለስ ፌክ ተደ ኮይኑ ኣውተንቲክ ኣሎ ከም ድብል ፍልጥ እዩ ንምሸቱ ኸ እስከ ናይ ብሓቂ ከምኡ ሓሳቡ ሕማቕ ይፀልአና ድዩ ገለ መለ ሰዋት ሓደ እዩ 3 ሚልዮን ድሃም ትብለና ቶም 3 ሚልዮን ከኣለና so that is the bottom line መጓህርቲ ይኩኑ ዞም ኩሎም ዓበይቲ ዓድና ኣዴታትን ክብላና ድፀንሑ ክንሰምዖም ተኮይና እዚ ኩሉ ጽምዶ ካብ 1 ክሳብ 20 ዘሎ እንዳቀራረብካ እንዳማለኻዕካ እዩ ገለ ክብል ፀኒሖም ብዙሕ ከማን ምምልኻዕ ደልዮ ነገር ኣይኮነን ግን 00 በዓል አብይ አሕመድ እዚ ናይ ፒፒ አጀንዳ እሳቶም ከም ድስዕሩሉ መገድታት እንተጋፊሕና ኣሎም ግን بتاريخ حتى نخمزي حد ربع خفل زمان دخون مجمرة جزي خمزة عدل متي الناسي ألفي نعيشوا تا هبنا أركبنا يون ويا هبنا يخون بلقن أين دفرني نعملتي مو so get over it yes حجي وطابع انتاي كبلي دال مسيلك حدا جزي انتاي زبال زربالو مجمرة دانس أبو جيرواي أنا دماغ دغما ود طابا ወይ ምን ብርሃነ ስለዝፈተውን ወድ ብርሃነን ወድ ጣባን ስለዘይ ተረዳዱ ጽምዶ አቦም ከም ዝምርኮስ ጌርካ ምዝራብ ኮምፕሊትሊ ጽላለይ እዚ እዞም አሽሓት ህዝብን ሪዮም ጸናና ናቶም ዕጫ ኣብ ሚዲያ ዩቲዩብን ሶሻል ሚዲያን ዝውሰን ኣይኮነን ስለዚ ሓደ ኣነ ዝርዳዕኒ ዘሎ እዞም ኣብ ሚዲያ ዘለና ጽልዋሲ ናይ ብሓቂ ዝተገንዘብናየ መስለን እንወጣ ባይኮን እንዛዘረባዚያ ተራ ሰብሲ ህዝቢ ኣብ ምብኣስ ዓብግደ ከም ዘለዎ ፍቅሪ ንኸተነግስ ከቢድ እዩ ጽልዋ ጸገም ንኽትፈጥር ግን ክሳዕ ክንደይ ከቢድ ምዃኑ ወይ ባእሲ ንኽትፈጥር ክሳዕ ክንደይ ቀሊል ምዃኑ በሚድያ በርሂልና ኣሎ ሕጂ ንክምለስ ኣብታ ጉዳይት እያ መጀመርያ ጽምዶ ኣባይ ኣብ ሚድያ ስለ ዘለኹ ንጽምዶ ድማ ይድግፎ ስለ ዘለኹ أنا كورية بعد فلت صمدو إلى نتجارو خصرف ويون نقل أكتيفيست نتجارك خصرف سلز جمركو صمدا بحدا جاز ورد خينو نبي حكي صمدو مسرت ناتو أبحث أزورده نجار خينو لمالتي لذي إذا حجين رياضة لنا مدرك نصمدو كستو تعيو كستو تو خمسة خين زبلا زراربا صمدا أوز مركز كهون يبلون we must have some قال institutionalized كوينو إذا صمدو مسرت كلو كفلا لومبر على السوشيال ميديا زز متى كزاربلون كفرسون كهانسون زخل كنتات كون يبلون أبز عجي كابز كاتسين لكن حنت زربالا نزيا صبوك يركا كتب رهاون ني وتابخ صبي سلتاور كبن استراتيجي كاور كبن زبال الله مجمريا الزربازي أبزع جزيان تكملينا زي ناي حصيرن نجزيوس أجمعات كانوا مفتاحن نوح أب نوح استمته زمدناتات ناي قربتنا وناي قربابت حزبي ركب كل جزء استراتيجي كاوي قربابت حزبي سلتاو ركب كقبري كلونيا مخنياتو عون غلط يا خب حدا يزبل حكا من كنت قاعد ناي مريت تمتشين غلط يا خب حدا يغلط لك ما ياهين تمتشين غلط يا قايد وسدك لذي بمسرته بتفطرات اساسير كاس لزلا ኤርትራ ምስ ህዝቢ ኤርትራ ምስ ህዝቢ ለትሰይ ምስ ህዝቢ ስሪላንካ ስልታዊ ርክብ ገብር ክእል ምክንያቱ ዘራኽቦ ውሑድ እዩ ንግዲ ክኸውን ክእል ወይ ገለ ካሮፍ ጌርካ ድማ ሜቢ ብቐሊሉ ሪፕሌስ ክትገብሮ ትኽእል ኢኻ ጎረባብቲ ህዝቢ ግን ብብዙሕ ነገር ዝተሓላለኸ ስለዝኾነ ብፍላይ ድማ ብመሬት እውን ዶብና ዝኾነ ትግራይ ከምኡውን ዓፋር ሱዳን ካብኡ ናብኡ ማለት እየ ስለዚ እቲ ምብራቕ ሱዳን ማለት እዩ مزيوم حزب زلنا ركب مس حزب كل جزء استراتيجيكاوي عجف ناي مودا تاع انا من باران هذا يو سلازي
تزمتش كونز غل سلام الرقاتن كلونا كخلالو إنه ويحس أبدا سلام الرقاتن كلونا نعنصر زلنا مس بوليتيكاويان حالتات وسلتاودي استراتيجيكاوي كتزارب تغلقها based on the situation زلو كنتات سلازي حانت كابتن تجارو كابتا كلها complete لاب كالو كونتكست غينو ودت أبا ني كالو كونتكست يزارب نيرو كلها يابتو كونتكست خلوجن اتازربا نتجارو استنكفتا سلتاوي ركب أمونغو مستجارو زلنا تبل زربا زنبرت من البات تجارو بحما أنت ترديو ما كتردوهم تخلدو ني ودت أبا أبزياس انتاي كتب المخال كمان هاتو كاب تقول تخالو كلنا عاي قبل هاي نبرن حق المزراب أجاني ناون توم كومز جبرون أب أديس أبا وعلى يجبر سلزلة بلتقنا نسمدون مفراس ما قدام الجندو كم زغل رديو سلازي let's make some fake story تبعيلو هندسكا قدام زنبرن زي نبرن حاويسكا زوجك كم زغل قمت علني نسون قريفنا جن اتي سلتاوا زراربات والكم قالت تسمعها نهزبي قالوا توسمعت كتفترن قطعة كتفترن تخليها الكات قمدو وطابن تايم بالكبز عبازيات راي أميت الله خو طابا سوري أميت الله سوري أرى يا ترديك الله انتي مسلكاتي زغون سب كزارب كله سبات ببناتهم ربحهم لترجموه مالتي كله أمكن مع عسرت السبت زاربت اللهاسي بتناتك ترديك تزارب ورلها بقو دردو خاصوات كلتا سلسته ربعته خونو خليهم توسون سواتك زترجمو كله خليهم نابكال إنه كم زنا ربحه قدها له نايس قدها بزح نجار له زعلان يا كم خرّايا مخلون because قريص أمثلة زوسدوا مستقارو كوفلي فرس لزلنا يكون نانس أمدو غيرنا تبل قريص أمثلة زوسدوا جن ودت أبازي أسا منتاي كونتكستي تزاريوان تا قدمي أدحري أن نبرت حساب سنتاي يدول أمسوانيم ولا تسأل تاريخها مايكروفون أو دلو تاريخها قدمي عمد تقمر لنا وركو مايكروفون إذا مايكروفون زي كونان anyway حجي أنا خابتهم أونست اللي خلنا نقرأ بوز حقاقة سبي دحر أبزي ميديا السخاب على الخابرها داني فل أبزي ميديا دلنا سبات كابوز إحنا قرينا حبريتنا متى حسا جيجا حبريتنا وسدينا علة تجاج حاسوت جيجا مسكا تقالحو يقريتها حتى لك كم ده حريت بالكوين كان ناي ميديا سبون كتخونا يقبأ كان علما ناي تصمدو كنت عنتو يدولو داني ودت أبا تقاقي تصمدو دفرس تخوينو موزي تصمدو يكونان وإبرهانة تقاقي تصمدو دفرس تخوينو تصمدو يكونان زي فيك يو مالتي حجي نابتا زبركا استراتيجي كاو زمد الناس اللي نبرنا كوينا 3 عامت هبسن فلالاتنا زغلو دم مفسح زغلو نبرت زغلو تأفاكو تاريخيو دحري هزباو قنبارن هزباو يان حرنا تقر إنو شتو موقعمتي أردساواتي ومعصبرها مساعتوسي دحري يزم عبال استراتيجيكاو زمدنا ينبرن تجاويتي نايخلتي هزبتات دخام مسواتي قلمال حج استراتيجيكاو زمدنا أبكلتي هزبتات أبسنو لبون كله غيليو جورجو عنتو يمسخا هزبتات باستراتيجي الرخوبدو تيلكاني I don't know مجمرة ديفاين كنقبرو لنا قن تي استراتيجي كاو زمدنا زبهال أبسنا لبونا هلو غيلي هزب تقراي إرترامت كم كالي عدو ريو هزب إرتراون تقراي خير كم كالي عدو ريو إرتراويان أخصم ماريام كيدو مسالومو تجارس مرامتو ينقدو شيت لوطو ولا بتي ناي تግራይ قومان دحريخاو كلنت ناي نقد ختمات دبهلا ناي تግራይ اب فنጫን افنا ኤርትራ እንደሎ كم دي ابقى 20 30 كيلومتر في الليل اب تግራይ ዝርከብ ሃብቲ ጥራ ሃብቲ بملؤ ዕዳጋ ዝቀርብ ካብና አዲስ አበባ ነስመራ ቀርቦ እዚ እቲ ናይ ንግድ ባህሪያት ይበቃ ولا قيرو زي تخلي نحنا خا بقرب عداغانا دخلنا مقليو تግራይዩ بقنعنا انت لابت سلام مصينا مالتي حجي استراتيجيكاو زمدنا تبلو ابسن لبونا نايت حزب كله تواليديو تزاميديو
تواليدو تمرعيتيلنا كوبت سلالبونا له مالتي استراتيجيكاوي زمدنا دبهال ግን አህዛብ بفلا كم بعد إيرترا إثيوبيا أو أفريقيا زلوا جنا جمع ولا هجرات أحزاب بخميم دم الرحو بخميم زازو دم زون تلكاني بتوم دم الرحو من البوليتيكا الليتاتهم بتوم أبسلت عندهم حيلتاتهم دم الرحو توم حزب تجرين حزب إيرترا سلام دادليه توجعن قتلني راح كيلو نايمن وساني تلكاني وساني حزب تجري كونن وساني حزب إيرترا كونن وساني نايتهم بوليتيكال الليتينير ስለዚህ እቲ ስትራቴጂካዊ ዝምድና ሳብስነሉ ቦና ናይቶም ህዝብ ሎ መጀመሪያ ህዝቢ ደላይ ሰላሚ እዚ ፕሪንሲፕል አይኮነን ናይ ተፈጥሮ ይለይ ተغيሮ ህዝብ ሰላም ወፊሩ ከአቱ መጽደሊ ኣብቲ ሁሉ ስንክሳር ህዝቢ የለን ስለዚህ ህዝብስ ከም ዝበልካ ስትራቴጂካዊ ባህላዊ ስነልቦናዊ ስነአእምራዊ ዝምድና አሎ ባራብ ክልተ ሃገር ኮይኑ ولا حاصور غير كانوا حزب فلسطين من حزب اسرائيل بحاصور تخلكيلو خلص سنلو بناو زمدنا غن اللهم ولا نايصلوهن يدبلكا كما ياليون اتاتهم عيغزاي حجي ابزا غداي زيا انا تزاربكوا ኤርትራውያን ህዋትና ደቅ እንስቴ ነይረን ኮምፕሌን ገብራኔር ንዓና አግሊልኩም نتجارو فكيركم زعينته حتوتات نيرو تردي كارلو تزربا مالتي حدا كابو ابز ميديا نزلنا سبات تعاوم تزنورو اتيمكم نحنا هغراويان كنا خندي صعيرنا غلد بلي نيرو زربا سو انا نزمانش كغبرو دلي وي كملس دلي نزربا زمال نمبر 1 نتم هغراو از حجي تبرهان هندش شيلو مصي مليسو ومبر ناي بحقي ابت صمدو اندحرالو خوينو برهانه ማእከላዊ ሰራር ሓክጥቀም ነይርዎ ማእከላዊ ሰራር ሓክጥቀም ነው ቼን አለና ሰንሰለት አለና አሎም ተኮይኑ ብርሃን ኣብቲ ጽምዶ ማለት ምስተም ዝምልከቶም አካላት ተዛሪቡ ወጣባብ ዚያ ተጋጊሎስ ከቅሬታ በልበልዎ ከምቱ ንዑ ዝተባህሎ ማለት ይቅድም ሕጂ ሰለስቲ ወራድጃ ተግራዋይ ይኽብል ኮሎስ ይቅሬታ በል ተባሂሉ ጠራይብቲ ሚዲያ ይኮነን በተሰንሰለት በተማእከልነት ሓልዩ ማለት كم خبر هيدا اللي ينبرهانه نمنتاي يخوم دليو كوعوعوز دليل المهنات بخلتا نقر يدري أنا حدش ميديا خفيت له نعودو سابورت خركب ويكا نعنص أخو نغلي أدنو زيرو قن هبتاقو نقر كن ملس نزن حواتنا إرتراوان كرد اندحر كوينة أبلوجيك مسئنا اندحر تزاريبنا جورجو كاب حدا تقراواي سخان عايت قربني إذا حكي دو يس حدا تقراواي دما كاب أنا تتقراواي حاو قربو بمقرب تخوينو مالتي أبز خمزة عينة كونسبتينا تزاريبنا تحساب سلوسي نيرو سمعاني يقيد بلن نيرا زوم تقاوم تزنبورو خواي جميرنا أبها قراو دنبا ممس أنا نات كندخام ناتن وصيتي انتا اخن كومبلين تقبرا سخو من ديكم بطفو من اسيات الله ونحن مرسو بينا لكم تقالو سنو رابعي جنبار سرحو كوستو قدام اي نسيو استقاقي حوخا مملاسيو مملاس زعبيقا تسعرو مالتي بايتا سيتي كالو لحان تسرحي ولو سلازي إذا مستقراي زقبر زلو تسمدوسي كابهاتكم لعلن تقراي فتينا ويتقارو فتينا يوم حقيقي لنا اللهم زي كونس نحابار ربحلان نحابار ربحانا سلامي سلام كا ناتومي ناتكني نانا ناي كلنا سلازي بخمز ملكع كتقلصو ابتي إرتراوي وقوت زنبرة ابت كونتكست يتزاريبي مر نتقراي دملكت أجندا أي نبرن تأجندا نزبط تقراي نتقراي زملكت أجندا أي نبرن نتقراي زملكت أجندا نيرتو زخون تقارو بخمين ريوم تقارو بخمين تمتهم بخمين وزنهم زمل أجندا نيرتو زخونو نحن بكله تقارو فتينا كنا أنت تأجعنا من تدعي لأنا there is something مالتي قريتها حتى لأنه كا ابنتكم أنتوا قلت أخلا لني أبزي كونتكستي كنا نيرو تزربا so تتقرصت قريت مستحالنا يقدم زبلنا الجيبهم زوم صوصات قد زبل كاي دغمون يعني ስለዚህ ብርሃነ ናይ በሐቅ ጽብሎን ተርአሉ ኮይኑ ብርሃነ ማእከልነት ሓልዩ ከም ትንገብሮ ሁሉ ግዜ እኮ ሓቂ ነው ተአኪብናስ
كنا خمدين كان تاي مالت كائنا نبل أرما المحجون أرما تبعنا أرمنا ينقران سلازي كم أقول أنت خوين برهانة تما كأننا تحلي مسيو إذا أهول نيرو إذا جن أنت عالطي بقلسي حجها أمت أدل أنا حزب تقرأي كبر حزب تقرأي كون أن عيدا فير كان دبلندر ولك أسبي إذا ولك أسب أبينا يكون تكوين يزارب كم دل خمان دفلت أبلني دفلت أوزح كأخذ له غالي سلازي أبينا يكون تكوين يزارب إنه بزي قدس حزب تقرأي عيدا فير كان أيبلنن حزب تقرأي يبلن تكوينه جن حزب تقرأي تقرأيتها خحاتو دلو يعني إليه تكوينه مالتي جن تاجندا نهزب تقرأي دملكتها يكون توتالي ما بقسي يسوي نبره نحن سبك تقلت أقول لك أنا كو مستقارو زمدنا نقبر دلنا أنا حبار ربحان لنا كندها إحنا كنقاتل إحنا سلام كنسفنا لنا نحبار على أها تفتير له بحبار كنمكتول لنا تخيل استيج مالتي مبر بمقرب بمفتاو دا السخات كنت قربان كحواتي كاب تقارو أي بهالن يقوم وطبعا أبو خلقها كتنزر منتان مجمريا نسخان برهانن كتسحبو خلقهم من كم زربحت فيك فليت كالله مش يا سلازي whatever you do whatever you say بزي قدس أمنتاي تمركيسو برهانكم كحسب كيلو ويون كالنتاي كحسب كيلو ناي كلت يخم متفنان نحادة ناتكم باسي تتقيمو نتتسرحي زلو كفرز زل حيلكم زلو بزوج تسقاتات ينفسجيرو زخي زلو حيلكم زلو نفلتنا سلازي أتا نزارب الله زلنا رسي سلمنتاي تزريبا وي سلمنتاي كم خوينو زي كنا كنحاسبو زلنا هجي عقدت علامه دبنا كوينات الله بزوريانا نزا كوينات بجمار دما مخنيات زلمن زلو دارقا نكوينات زمهلل زلو يزبلانه مهللاينا نرزلنا سبن سلام يمهلل نفلت هنا بلصقنا قد نكوينات زمهلل زلو نتقارو نختك كل عينات مغنياتات دللو نابير ترى وران نخقبر دما كل عينة تعري قبراله سلازي at the end of the day برهانه بخمي ترديوا كالو تقارو بخمي ترديوا ما is secondary اتي اجندا اكندصم دو مليسو سراور سديدو ناب كالي العماتات كيدنا نزي تردو كردد مفتان نتزلنا فتنا نخنسقر مفتان امونغو كلت اقدستي علوتنا يصمدو امها whatever the reason is امونغهم conflict زفتر انت عينه صلوا كم زلوا كتجنزبه تساي قبر حدا كالاي وطابا يرتراويخا يرترا بصح كمصيخا اب اوروبا تقمط علىها صمدو بعين يرتراويان ابزوان زي بجكا تكحن كل زدلي ديسكشن زدلي يكون وي نو صمدا قداس مخان صمدا دما صمدا سلامن سنيتن مخان دما تردادينا لنا امين تسألينا مجمريا زبلو زنبرن حج بصحيو زلو نريا سلازلنا بلصقنا كوينات يدللو سلازي مس عفار صمدو is very fundamental استقراي صمدو دما امن اقداسي now جورجو اسكو امين نالو سرحلو لنا اسي كونن كودلوتي شو انت اي مسلكا نامنك برهانه قدم حجي برهان حاونا قدم حجي سلسينا ورجا تغاريو مسولو انا قدميت مصي قريت حتتي لي حقي قدما يزقدم ابا عندك وتحكمو ابا قريت حتتي لي كومو بدل تادا افصيمه خوينا انا وي جيجا بدل يكون بايزو كاب افهم كتنقسل تقل جيجا تغيرس يقريتا خبلو نزب تغراو دلوي انا جن ابتيني ارتراراوان دقربلي حتو نعوم نخردا زقربي ابت كونتكست يمبر لهزب تغراي فوكس غبر اينبر نبرهانون ايكونن مالتي بحار يعني ابتناتو بيرسونال دمصغن امناتو بيرسونال no انا بيرسونال غدفو بليز بيرسونال از انذر ايشو زي ولقاو نغرات كالن غدفو مجمريا تغاروسي بتازربانات كحماق سمعو مخالو نعي كم زرداني مسز بيرترا زلنا زمدنا ناي نوع زغصلك هون الله امبر نو قاراج نز حج زلو وي ون مسبلصقنا وي مسابي نمهرام كون يبلون حجت انتنشناتهم اب قمت غير كانت تزاركايو نساتهم زبل زلوون امون غوز بزلو سنيتن فقرنسي نغزياو رب حدا يكونس قصالنت كلو مزلو تراينا كندفعلو ندلي زبل منفسيو سلازي ات منفس كاو زبغسو زلو صبو نغري نحنا نحسب زلنا
كوينو تريف تصمدوسي نحوار كوننا دامبر نقارا كوننا يبلون ولا ونسخه افكال كونتكست بلو تزربا تواهلا زلا بحماق زردوا زلو ساتهم كاب صبغت ስለተበገሱ ዝብላና ምክንያቱ ስለምንታይ ንሕና ንነዊሕ ዝጠመተ ዝምድና ኢሉ ዘይ ተዛረበ ወላ ኣብ ካልእ ኮንቴክስት ክዛረብ ከሎ እንታይ ዘሰክፍ ነይርዎ ገለመለ ዝብል ክኸውን ይኽእል ሕጂ እንታይ ክብለካ ደልየ ያነ ከምቲ አንተ በዝበልኩኻ ኣብ መንጎ ክልተ ይኹም ዝግበር ባሲ አንተ በጥቕሲ ነጊረ ነይረ ክልተ ጠለበዱ ወይ ክልተ ዝፋተው ክፋተው ዝግብኦም እንስሳታት ክበኣሱ ከለዉ ንነብሪ እዮም ዝያዳ ረብሓ ዝፈጥሩሉ ንኣንበሳ እዮም ዝያዳ ንዝቢ እዮም ንወኻሪ እዮም ዝያዳ ዕድል ዝፈጥሩላ ከም ዝበሃል እቲ መፅኡ ዘሎ ኩነታት ይቕረታ ምሕታት ድዩ ነቲ ነገር ንምዕራይ ንገብሮ ዘለና ብርሃነ እንታይ ኢልካ ወይ እንታይ በለካ ይኮነ ኣነ ንብርሃነ ኣብ ካልእ ግዜ መሊሰሉ ነይረ እቲ ዝበሎ ነገር ኣንኣክሰፕተብል እዩ ይቕረታ ክሓተሉ ኣለዎ እዚ ነገራት እዚ ድማ ውሽጣዊ ፖለቲካ ናትና ከምቲ ንሱ ኣብ ካልእ ኣጋጣሚ ውሽጣዊ ፖለቲካ ናይ ትግራይ ንተጋሩ ይገረፍ ዝበለ ፋይን ሪስፔክትፉሊ ንስኻ ድማ ኣብ ጉዳይ ናይ ኤርትራ ኣይትእቶ ኢለ ነይረ እዚ ኣብ ካልእ ኮይኑ ሕጂ ንብርሃነ ኣነ ክሕፅረልካ ተረዳእትን ላ ታዘረባ ብርሃነ ከምዚ ንዓይ ተረዳእትን እየ ነግረካ ከምዚ ንዓይ ቅሬታ ሓቲቶም እንዲዮም ንወዲ ጣባ ቅሬታ ክሓቶ ኢሉ እንተደኣ ነዲሩ መፂ ኣሎ ኮይኑ ኣነ ብዘይቀል ዓለም ምሽዶ ተጋጌ ከይተጋገኹማን ንህዝቢ ትግራይ ንህዝቢ ኤርትራ ንቅሬታ ይብሎም ማለት ከይተጋገኹማን ምሽዶ ተጋጌ እየ ድብለካ ከይተጋገኹማን ህዝቢ ትግራይ ተጋጌኻ ተይልኒ ይቅሬታ ህዝቢ ክቡር እዩ ኖርማል ኮ ስለዚ ብርሃነ ግብረ መልሲ ይደልይዋ ግን ኣነ ንህዝቢ ትግራይ ቅር ዝበሎ ትግራዋይ እንድሕር ኣሎ ኮይኑ ኣብቲ ቀደም ዝነበረ ኮንቴክስት እዚ ናይ ኣቃውማ ናይ ፖለቲካን ንገብሮ ነበርና ካውንተር ኣታክ እሱ ንቡር እዩ መንጎ ክልቴና ዝነበረ ኩነታት ብከምኡ ድፅለው ክህሉ ስለዝኽእሉ ግን እዳዝማት ዜሩ ዜሩ ግን ኣብዛ ናይ ትማል ኣጀንዳ እተን ኤርትራውያን ኣሕዋትና ንስኻትኩም ንዓና ኤርትራውያን ኣብዚ ሃገራዊ መኸተል ኣለና ኣብ ራብዓይ ግንባር እዚ ኩሉ ኣበርኪትና ዲሓቆፍኩምናስ ምስ ተጋሩ ክትተሓቋቆፉ ዝብል ዓይነት ዘረባ ምስ ተዛረባ ተዛረባ ተዛሪባ ንዓኣተን ንምርዳእ እዩ ምስ ተጋሩ ካብ ባህል ላዕሊ ስለ ዘፍቀርናዮም ኣይኮንና እንታይ ደኣ ናይ ሓባር ረብሓ ኣለና እቲ ናይ ሓባር ረብሓ ከዓ ሰላም ናይ ክልቴና እዩ ረብሓ ስለ ዘለና ኮይና ናይ ሓባር ረብሓ ጌርናዮ ሰላም ካልእ ሲዕ እቶም ዝምልከቶም ዝዛረብዎ ግን ናይ ሓባር ሰላም ስለ ዘለና ናይ ሓባር ረብሓ እዩ ካብ ዝብል የረድየ ነዚኣ ቆሪፆም ብርሃነ በቲ ዘለዎ ናይ ፖለቲካ ምጥቀትን ርድኢትን ብርሃነ ከምዘይጋገ ፈልጥ እያ ብርሃነ እመነኒ ከምዘይጋገ ፈልጥ እየ ብርሃነ ግን ነዚኣ ክጥቀመላ ሓሲቡ ነይሩ ንህዝቢ ትግራይ ግን ህዝቢ ትግራይ ቅሬታት ሰሚዕዎ ተኮይኑ ይቅሬታ ሓቶ ኣለኹ ንህዝቢ ትግራይ ንህዝቢ ኤርትራ እውን ከምኡ ማለት እዩ ፐርፌክት ትግራይ ህዝቢ ትቐንዲ ዓቢ ብርሃነ እውን ከም ትግራዋይ ጌርና ሪና እምበር እቲ ይቕረታ ክበሃሎ ዝግባእ ብዓብዩ ንህዝቢ እዩ ፅምዶ ንቅድሚት ንክኸይድ ንክዕወት ምድላይ ደኣሉ እምበር ምስ ብርሃነ ውልቃዊ ኩነታት ክህልዎ ይኽእል ንፅምዶ ሙሉእ ብሙሉእ ክውክል ዝኽእል ሰብ ኣይኮነን ከምኡ ድማ ወጥ ኣባ ብዝብሎ ብሙሉእ ፅምዳዊ ክምርከስ የብሉ እንዳኒ ናባኻ ሶሪ ቁርባ እልይ ኣቢለካ ምንታ እንታ ነገር ኣፅሪ ኣቢልናያ ነቲ ህዝቢ እንኳ ከም ሆነት ኣነኻ ተናተይ ተራ ናይ ሎም መዓልቲ ምናዳሲ እቲ በዓል ጉዳይ ወዲ ጣባ እንዲዶ ኣሎ ካብዚ ድበሎ ንላዕሊ ክብል ኣይ ቲንክ ምድጋም ይኮነካ ጣባ ካብዚ ንላዕሊ ይበሃልኒ ኢልዎ ኢኻ ከምቲ ዓንተ ክብሎ ድፈተንኩ ከዓ ኣብቲ ትራፓ ናይ ፌክ ኣውትሬጅ ኣይንኸይድ ንዓይ ተሰሚዓትንላ ይቕሬታ ክሕተት ኣለዎ ኣነ ክሓትት ኣለኒ ንህዝቢ ወኪሉ እዩ ንህዝቢ ትግራይ I'm sorry, but that's all fake. كومو جيرو ولا دلي خايو امباسادر جيرو وكلنا مو يقريتها تقبل زبلا كاسب يله امباسادر كيدو وكلنا مو تقول حماقو تقبل كاس معنا دبلا كاسب يلن قرب مقلولنا يدل الحجه ايجو يسعرنا الله زبنا صلوا خن كلنا زبنا ايجو يدلو تا زبنا ايجو خا تا كلاتنا اكونت لاتنا تليفون لاتنا تي نتعاملنا سي ستايت غبره اكزاجريت غبره نتي حدا خ بزحات مخناس ترسعك مالتي حجنا وني خن ملس دلي حجمن تخصرو ولا ستري زربان كنزارب
تقوداي تقول بزعباز نبلو دلنا يكون تقوداي إيرترا تبهر هاجر لاتنا نحنا إيرتراوين نزد حلفة 34 عامات بخندي حرق وص متيا بخندي حرق وص كا تعاقي بعد صنحت أمم قنا خندي لعلن تحت ندبلنا بزح حجون حدا ولدناي قد لحليفنا في حدا ولد السجاجر لجن بكل مدايو إيرترا تبهر هاجر ناس نتار عقبت أفكارنا أفريقيا اللاتنا كتقصل ياخا نعا من تقصالنت ناتا كله من تقصللنا زغلو بزعبا إثيوبيا بزعبا صمدو بزعبا تግራይ دغل نتا إيرترا من تخنقصلاي قدامي تعلام أنا خم إيرتراون كان نسايا مالتي تجارخا بناتكم عقمي بتي كنتات فترة دلو أبزا ساعات زيا أكلنا إثيوبيا لهم كم زغنتاتنا إثيوبيا تنونا ولا مو أبحديو كساب تبل نسدوم صلو نوصي زغلو وقحت حدا أنا أبغى دمتسي وقحت حدا مس إثيوبيا مالتي ولا بحجونا أمونغ تجارو لما حدا نجار أمثيلنا له حجي تا بنا إيرترا مجدي تا إيرترا تبال هاجر مزيالله تاجر أبي تجراي مجد خاب أب كرمي نازل له خلتين وي رجعت إثيوبيا هلا أكل فدرال ناي منجستي إثيوبيا خونكم كنت قصلوا لدخول تقولنا رأس هذا خالد أوتونوميك هاجر مالتي منجست تجراي كقصلي مالتي بتيل سي حزب تجراي منجست لما حد رخول وي أب تحتي فدرال إثيوبيا مالتي وي كا تجراي نصها كم إيرترا خوينا هاجر خوينا توصل لمجدتات كأب قرميت الله مالتي نازيان كلتي أنا مجبرك مزا إيرترا مزا دبلاد الله إيرترا تسمع معي كم برت حلال هيك هم ديوتس كل سبب حوتها تبهلت التم كند أجدستي التم ما راح تبصي حمام بخوميوت أملو حشنا تبهيلو تمالتيسي تي هل خيوات أناني تبهله حجز حادث سيناريو نص إيرترا الله كاليت سيناريو أوتونومس تجراي الله ثالثيت سيناريو نص إيرترا نص تجراي كلتا هاجرات الله مالتيو كال سيناريو الله إثيوبيا نزو كل دم سسا بلا خم قدما تقواصاصيرا كلاتكم إثيوبيا هم أبد سايا خم تم حادرو بعلى دخم فلطو إلهم نخلات ناس عرعرا بلم كوس دو دخلو تخلوتات حيلن الله بوتو حجي ازي تقند أجندة نازي حيلزي نازي إمباير بيلدن حيلزي تاريخو خانا ما أي تعمتاتكم إلو دسانحي إثيوبيا ون كافت بقص الله تحيزو كافت أبيسينيا تحيزو نابزيا دب صحة أب حدا هنون نعنا تقواصاصيرون تግራይ ተقواصاصيرون ኢትዮጵያ ንኹሉ ተقواصاصيሩ ነበረት ኢትዮጵያ ደይ ተገብረ ቲዮሪ ኮና ንለና 30 ዓመት 29 ዓመት መግዛእቲ 10 ዓመት ብፌደሬሽን ተደማሚሩ 39 ዓመት ተقواصاصሩና ህዝብና ንብለና ማለት እዚ ከቦትሎ ማለት ሕጂ እዚ ተአጀንዳ ናይዝ መልሲ ስዒርና ነፃ ዝኾነት ኤርትራ ሰላምን ናጽነቱን ዓቂቡ ዋላ ፍታሕቲ ኢትዮጵያ ኮይኑ ዲ ዋላ ነፃ ኮይኑ ድቕፅል ትግራይ ከዓ ምእንቲ ክህሉ ኢትዮጵያ تابع عباية خي تسعرنا مالت مجابريا خونكا نا إثيوبيا منتنا نحركا خي تتعافى منتي صمدو مزي حاجة تصمدو ناي أكتيفيست كنبلو نخل ناي بعل أول كنبلو نخل ناي بعل فعتي دو نقل دو قل كنبلو نخل نفسنا ينتالل كلت حيالات يوم صمدو جيرم شعبيان ويانا يوم صمدو جيرم إيرتران إثيوبيا نايكونان إيرتران تقران كتلاي خلنا خلطو ودبات يوم جيرم كلت حيالات يوم زيوم كتاريخهم توحد 5 عامت ندحري الدقيدي زيوم كا مبارنا صمدونا بحجز نجارات الكا تساتف ولا لا حجي تيفوزو نايكو عصوا بتشرو خنكا تعذباي سلدلخا تصاوات يكون خصم معك يبلون تم تصاوات يم تصاوت ودلو كم تعذباي كونكا حجي امونغو زي نزب قمه اتخا ات كونتكست تي بزعبا هاجر مفتارن معقابن عبيت اجنده خلو ابز مونغو دردلو ناي ايغوي ناي إلومني إليا خرياتني خريات السوشيال ميديا كراي مالتي كالوتون ولا تهزبي ولا وتابازم مغلصي يدلمي تبلم دلخا سبات يسمعكو اندا بعيني برتناتكا سمعيت ساتم تخمد وليد يسمعكو جن اوت راح يكونن نباين مص ነገራት አሉ ጎን ኾኒ ምንኒ እንድበሃሉ ነገርሉ በተጋሩ መገበገድ ከምኡን ንሕድሕዶም ባአና ወገን እዚ ግን ምንኒ ኢልካ ንነፍስኻ ተዓባቢ ኻሲ ነቲ بوشتاي تسمع عند الله سمعيتاس أقابطر لي بحثيرو أقابطر لي حجي اتقالي أي تردى أنن كبل خوني زي تردو بزعبازة قدايزي أبزي ملكوتو تسأقعيو
كسمع زلو امبر اتدي كردون از بيسك نجر زد بلو دلو خسي والعاد متود خيل ولا حنتي من إيرتران تقرأين إثيوبيا قلت أنت تبهال خمسة ولا كال حب نجار يبلنا مالتي تي وجن سلام من دم صخاء كل سبز فلطي مالتي حجي أب كم زخل لقناتات أنا كويس رد أن انتهي مالتكم يخو خميجر كخانة تتفتوا أنا إني مساخد تسعس عنيرة نسخة نحن ساب كم زنايك والعت درفونا برا كستما شارويته حنا إلى تموته مساينيركم سمستخونكم حجي تعاراركم تتقاوم أي دقافة يكون قال هات أو قط أو نايك والعتيو in fact سمعتاوي سئلك أقابات رولي يدبلو بحصير مالتي حجي زي تردو نجر سبب أبز قداي زي كم تعزباي كسقع عيد اللومبر أناليست خوينو استراتيجيست خوينو مخا حيلنا أي صلوان ناي تليفون أبز بحالو وان آتيو كاوع قال ملي يبلون نزي تردو حجي مصني الكاسمع عسرا دخون عسران كلتن دخون فيديوهات نايت مدلو نعرو مبالا حيش مالتيو جن at the end of the day اتي ولا بهقدف وجن بشعبية وجن ولا بحوحات وجن ناتو دقفت اللوه ناتو تقامت اللوه حجي تم دقفتني نتي صمدو كدقفو خلو تم تقامتي نتي صمدو كدقفو خلو فايس فيرسا امونغوم زغبر كالاي بسالساي درجه امبر نفسنا يتعشى شوا التم قبرتن حدقتن دوسنو وي حجيتهم قالينا هات نترقبر وسي صبوق يو نهاجرنا واسي نهزب واسي خلاتنا نعسل لنا نزارب لنا اخله تديكونه كمزي سئل خاب تافتناي صمدو فلايرز لدلو خمزي سبيشال سيتيزن كوين دسمعك وي جبارن حداغن تاسئلي الله مو خاف تاسئلي انتي سب كباته وصيس تبتينايل انت سب حاجلك خمزه نشتي حيل دحاسك كوين تسمعك امونغو نير اول دحغوسن امونغو بلا كوم دول دلو سؤال حيزي دخيد ديلوا سؤال حيزي دفانو ولا حنت باودس ابود تسرح صمدو يكون بود فرح صمدو يلا يكون المال صمدو ግን እዝብ ንሪኦ ዘለና بعيننا درانايو وصيتناتو بعابيو ግን እዚአን ሃገራት ህዝብታሲ ነብሱ አማሓዲሩ بخالوت كي تجازى كي تعبل له خم تقدم حج خوينو ونبر خنبردي أي نبرني. That's the bottom line. حج بزه نريق لنا أبزانا يلوم على ترى استماتيها. I'm sorry but أبوتا عنده يدبلك ويخبل get over it. يقريتنا تقبلوا يقريهم كن سمعكم قاله please دمتنا هنا قرأ يكونه. لما عملت دزدي ولا تسمى of course من هذا خلتيه خمسي معلت الله ما ميديا حجي كنديك آلات كاب قالكم واتس أب سومون كنديك آلات كاب كابين كابناتي واتس أب سومون أنا يرفلته حجي أنا دقاقيلو probability ربزح سخاتكم تقاقيلو حجي كمان سلا زربا ربزح دلخو ناي جيجاتات probability يبزح لهم مالتي حجي تورجا معرو أفو سلا تعاصي سلا دوعل نتوم نمعلتي خلتها 3 ساعات مخ أبزع عبيت قدايات مسعابي مسنيشو مزفلت مزي فلت كتزارب وعلكا عنقف كتب لك الله دولو جن نوع يزبل الله مالتهم نوعهم جيت اوفر ات بلوهم سخاتكم كا اجندا كبابلو مستر ريتيل دور دي ولكم ني خبل اليوم زي انا يمودات علينا عي ثانك يو نايت انكم تلسا معكم حنتي ابا دانصنا كلنا ممكن رياينا سلامنتاي እዚ ኩሉ ምስ ወጣባ ንዘራረቦ ዘለና ኣብዚ ስምዖ ንምንታይ ኣጀንዳ ሒዞሞ ከም ዘለዉ እንተተረዲእና ዝያዳ እቲ ይቕረታ ዝበሎ ወጣባ ንምን ክሳብ ክንደይ ካብ ሕቆም ንሕቆም ክሰብሮም ከም ዝኽእል በዚኻ ትፈልጥ ቋሞች ካምፕ ለማፍረስ ነው ጽምዶ ያልነው ከተጋሩ ጋር እንጂ ተጋሩ ስለምንወዳቸው ስለምናፈቅራቸው አይደለም ዋናው የጽምዶ ዓላማ የሻዕቢያን ተቃዋሚ ካምፕ ለማፍረስ ነው አለ እነሱ ደግሞ አፈረሱት ማለቴ ከተጋሩ ጋር የነበራቸው እነዚህ ብርጌን ሐሙዱ ማማም ነገር እሱን አፈራረሱት እና ይሄ ነው ዋና ዓላማው አለ ጽምዶ አፈር በላው እነ ስታሊን እርማ የሻዕቢያን ተቃዋሚዎች ካምፕ እጂ እዚኦም ቶም ነቲ አጀንዳ በአብዩ ክንደይ አበይቲ ናይቲ ብልጽግና ፕሮፓጋንዲስትስ ተተርጉሙ ተነጊሮም አዝኳ ትግርኛ ተሰምዕ ተዛራበ ስለዝኾነ ጸገም የብሉን ንምን ዝኾነ ይኹን ነቃዕ ንጽምዶ ንምፍራስ ሓጓፍ ምስ ረኸቡ ክንዲ ምንታይ ስፒን ናይ ምግባር ክእለት ከም ዘለዎ እዚ ድማ ወጣባ ይኹን ወላ ንዳንውን ሓንቲ ካብቲ ንሕና ክንጥንቀቐላ ዘለና ኮይኑ ዝስማዓኒ ሓደ ግዜ
ኤምፓቲ ክልወና ኣሎ ኤምፓቲ ማለት ድማ ነገራት ብዓይነቶም ካልኦት ንራዮ ኣብ ትግራይ ዘለው መራሕቲ ናይ ትግራይ ወላ ናይ ህወሓት ወላ ወታደራዊ መራሕቲ በሎ ክንምንታይ ብከቢድ መድረክ ይሓልፍ ኣሎ ምክንያቱ እታ ክልል እቲ ናይ ብልፅግና ኢንቨስትመንት ገንዘብ ዝቕበል ዘሎ ፖለቲካ ይኹን ሚድያ ይኹን ነፍስ ወከፍ ዝብልዋ ብኣገይሩ ዝኣስሮም ዘሎ መነቲ ትግራይ ኣብ ምምቃል ከም ዓብ ኣጀንዳ እናገበረ መሊሱ ሽግር ዝፈጥረሎም ዘሎ ስለዚ እታ ፅምዶ ናይ ብሓቂ ብጥንቃቐ ክትተሓዘሎም ብወገን ኤርትራ ድማ ነቲ ንሶም ዘለዎም ፀገም ካልእ ኣጀንዳ ከይውሰኸልና ድማ ተጠንቀቑልና ዝዓይነቱ ይከውን ዝኽእል እምበር ብትግራይ ኣንጻር ኤርትራ ዝበሃል ዘሎ ዘረባን ንሕና ኤርትራውያን ንምልሶን ዝመጣጠን ኣይኮነን ባት እቲ ብወገን ትግራይ ሕማቕ ዝዛረብ ብዙሕ ግዜ ብዛዕባ ኤርትራ ልክዕ ምስቲ ብልፅግና ኮፍ ኢሉ ኤርትራ ንክትውረር ደንጉይዎ ዘሎ እዩ ገለገለ ሰባሲ ፅልኢ ኣብ ልዕሊ ኤርትራ ዘለዎም ሲ ኣይደኖ ኣይኮነን ምስ ዝኾነ ይኹን ሓይሊ መፂኡ ኤርትራ ክድምስሳ ዝደልዩ ኣለዉ ፀዓዱ ኣለዉ ከምኡ ኢትዮጵያውያን ተጋሩ ከማን ኣለዉ ከምኡ እዚኦም ሕጂ ንከምዚ ዓይነት ሓጓፍ ክፍጠር ከሎ ሓጓፍ ዘይኮነ ካብ ኮንቴክስት ወፃኢ ወይ እውን ካብ ዝግብኦ ንላዕሊ ካብቲ ፕሮፖርሽን ንላዕሊ ርኢኻ ነቲ ነገር እቲ ንምፍራስ ዝጥቀምሉ ዘለው እዩ ስለዚ ንበዓል ከምዚኣቶም ዓይነት ሓደገኛታት ሰባት ኣጀንዳ ሂብና ነቲ ንጹህ ዝኾነ ህዝቢ ሰላም ዝደሊ ዘሎ ርቃት ዝደሊ ዘሎ ሰላሙ ንክረክብ ቀሲኑ ንክሓድር ንዑ ክንገብር ስለ ዝደለና እዩ እቲ ዝያዳ ዘረባ ንገብሮ ዘለና እምበር እንታይ ዝብል ዘሎ ነቶም ተቃዋምቲ ክህድሙ ወይ እውን ገለመለ መጀመርያ ኤርትራ ምስ ትግራይ እንድሕር ዝምድና ክትገብር ኮይና እኮ ዘይተባሃለ ዘረባ ወይ ናይ ግድን ኣብኡ ዝፍፀም እንታይ እዩ ኤርትራ ኣንጻር ትግራይ ንትግራይ ከፈራርን ዝደሊ ሓይሊ ክትዕጥቕ የብላን ክትሕግዝ የብላን ስፖንሰር ክትገብር የብላን ብግምጣሉ ትግራይን ኤርትራን ሰላም ክገብራ እንድሕር ኮይነን ወይ እውን ኢንጌጅመንት ክጅምራ እንተኮይነን ናብ ሰላም ክኸዳ እንተኮይነን ትግራይ ድማ ኣብ ኤርትራ መንግስቲ ክግምጥል ንዝደሊ ሽግር ክፈጥር ንዝደሊ ክትሕግዝ የብላን ብልፅግና እውን እኮ ከምኡ ነይሩ ኣብይ ኣሕመድ እኮ ኣብቲ ግዜ ሰላም ኤርትራን ኢትዮጵያን ሰላም ዝገበራ 2018 ወል ሰላም ጌርና ኣለና ንኢትዮጵያ ክጎድኡ ዝደልዩ ተቃዋምቲ ብረቶም ኣውሪዶም ናብ ዓዲ ከምዝኣትዉ ግበሮም ተባሂሉ ንኤርትራ ከምኡ ክገብሩ ዝደልዩ ድማ ንስኻ ኣወግዶም ተባሂሎም ትስምምዐከም እዩ this is how politics works እዚ ሕጂ ኣይ ከምዚ ሓንቲ ሮኬት ሳይንስ ፕሮብለም ሶልቭ ዝገበረ ይመስል ዘሎ ትግራይን ኤርትራን ሰላም ድሕሪ ገይሮም ባይ ዲፎልት ንኤርትራ ሕማቅ ክገብር ዝደሊ ሓይሊ ክፅርገፍ እዩ ንዑ መን ይምልምል ኣሎ እቲ ብልፅግና ብኤርትራ ሕማቅ ዝደሊ ዘሎ ንዑ ክምልምል ድማ ንርኢ ኣለና ነዚ ኣጀንዳታት ንፅምጦ ንምፍራስ ዝደልዮ ዘሎ ድማ ኩሉ እቲ ምስ ብልፅግና ምስ ኣብይ ኣሕመድ ደው ኢሉ ዘሎ ስለዝኾነ ንውጣባ ኪኖቲ ምስ ብርሃነ ዘሎ ውልቃዊ ኩነታት ኣማዕዲኻ ሪኢኻ ልቢ ዕቢኻ ነቲ ኩነታት እቲ ነቲ ናይ ሰላም መንፈስ ንምቕያር ዝተጠቀምካሉ የቕረታ ንህዝቢ ትግራይ ብሕማቅ እንተተረዲኹሞ ዝበልክዎ ምንቲ ሰላም ኩሉ ክገብር ክእል ክብል ብምኽኣሉ ብምጥፋሩ ነዚያ ኣኽብሮት ኣለና ናይ መወዳእታ ክልቲኹም ናትኩም ተዛሪብኩም ክትውድኡ ኢኹም ኣነ ናይ መወዳእታ እዛ ኣጀንዳ እዚኣ ምስ ልፍዓተይ ዘላ ካብ ሎሚ መይታላ ወጣ ኣባባኻ መይታላ ስለምንታይ እዚኣ ነገር እዚኣ ክትቅፅል ዝደሊ ዝምህለል ሰብ ከም ዘሎ ተረዲና ኣሎ ስለዚ እዛ ጉዳይ እዚኣ ናው ካብ ሎሚ ክትመውት እያ ምክንያቱ ብርሃነ እንታይ ክገብር እዩ ለባም እዩ ፖለቲካ ዝርድኦ እዩ ኩነታት ዝርድኦ እዩ ስለዚ I think እንድሕሪ እታ ኩነታት እዛ ንብላ ዘለና ሰሚዑ ንሱ እውን ካባ ክቅፅል ዝኽእል እዩ ኢለ ይኣምን እየ ምክንያቱ ናብ ትግራይ እንታይ ይመፅእ ከም ዘሎ ዳርጋ in a very articulate way ዝገልፆ ዘሎ እዩ ናብ ትግራይ ኩናት ይመፅእ ኣሎ ሓደጋ ይመፀና ኣሎ እቲ ኩነታት ከቢድ ክኸውን ከም ዝኽእል ተደጋጋሚ ዝገልፅ ዘሎ ሰብ እዩ ስለዚ ሓደጋ ዝመፅእ ዘሎ ዓብ ነገር እንተሎ ዲስትራክሽን ኣይንፍጠር ወፃባን ብርሃንን ሓባቢርኩም ነቲ ኩነታት ኣብ ምፍታሕ ዓብ ግደ ነይርኩም ሕጂ እውን ኣለኩም ስለዚ ንስኻትኩም ኣብ ናሕትሕትኩም ትቀባበልዎ ዘለኹም ወጣባ እኳ ብዙሕ ክሕውሶ ይደልኒ ኣብዚኣ ብርሃነ በዚያ ገይሩ ክውድእ ተስፋ ንገብር ወጣባ እውን በዚያ ጌርካ ክትውድእ ናተይ ሪኮመንዴሽን እዩ ናባኻ ክገድፈካ ነዊሕ ተዛሪብና ስለዚ ወጣባ ሚት ኣለኻ መስለኒ ኦኬ ቴንክ ዩ ስለ ግዜኹም እቶም ናይ ፅምዶ ኩልኹም ኣነ ነብሰይ ብዙሕ ኦነስትሊ ክነግረካ ከምዚ ምእንቲ መጎጎ ተሕለፋን ጨዋን እንድዮም ንብሉ ቦታትና
ህዝቢ ትግራይ ከም ህዝቢ እቲ ሚድያ ድፈጥሮ ተፅዕኖ ከዓ ስለ ደሎ ስለዚ ንህዝቢ ዋላ ከይበደልካ ከማን ይቅሬታ ትብሎ ኢኻ ከምኡ እዩ ባህልና እውን ንሱ እዩ ስለዚ እሱ ወልሓን ፀገም የብለና ንድሕሪ ሕጂ ግን ኣትሊስት የድብለካ ተራ ሰባት ዝገብርዎ ነገር ኣሎ ኣብዚ ሚድያ ቁርፅ ኣቢሎም ናተይ ናትካን ስእሊ ገይሮም ረእዮም በሉ ጆርጆን ወጣባ ንብሉ እዮም ኩሉ ግዜ እዚ ምዃኑ ክጠፍኣና ይብሉ ናብዚ በፂሕዎ ዘሎ ናይ ቴክኖሎጂ ዓለምና ማለት እዩ ዝኾነ ብሕጂ እውን ሰብ ይጋገይ እንድሕር ሰብ ስራሕ ኮይኑ ይጋገዩ እንድሕር ተጋጊ ድማ ክእርም ኣሎ ብውልቀይ ግን ነዚ ሰብ እዚ ወላሓንቲ ብውልቀይ ኣነ ፅሊ የብለይ ፍቅሪ የብለይ ብውልቂ ማለት እዩ ተራኺብና እውን ኣይንፈልጥን ብኣካል ተዘራሪብና እውን ኣይንፈልጥን ስለዚ ከምኡ እዩ ብዝኾነ ግን ኣምሓርኛ እንታይ እዮም ድብሉ ቀስ በቀስ እንቁላል ብእግሩ ይሄዳል እንዲም ድብሉ ስለዚ ቀስ ኢልኩም ከዓ እቲ ኩነታት ተሓቀ ክትፈልጥዎ ኢኹም ስለዚ ንሕጂ እውን ንሕና እቲ መሰረታዊ ፀገም ናይታ ኢምፓየር ኢትዮጵያ ኣብ ልዕሌና ትገብሮ ግፍዕታት እዚ እኳ ትማሊ ካብ በሻሻ ተወሊዱ መፂ ገና ማዓኮር ደይፀረገ ኣብታ ናይ ቀደም ኣቦታት እዩ መፂ ከነበር ክሕኩም ኢና ክንጭፍልቀኩም ኢና ወላ እቲ ዓለም ተቐይሩ ከሎ እቲ ሞደርን ዓለም ተፈጢሩ ከሎ ኣብታ ናይ ኣቦታቱን ናይ ኣባሓጎታቱን መፂ ስለዚ ውሕስነት ናይ ምንባር ውሕስነት ናይ ቀፃልነት ውሕስነት ናይ ክብሪ ክህልወና ተኮይኑ ንሕናን ተጋሩን ከለጋጋ ኣይካለ ወጣባ ኣወል ይጋጋ ኣይጋጋ ሓደ ይጋጋ ኣይጋጋ እቲ ፅምዶ እቲ ህዝቢ ክሰርሓሉ ኣለዎ ነቲ ህዝቢ ስለ ደርብሖ ማለት እዩ ነቲ ህዝቢስ ቀሲኑ ገዝኡ ከይዓፀው ክድቅስ ስለ ድገብሮ እቲ ፅምዶ ትግራይ ሰጊሩ ፀላእ ክመፀኒ ይክእልኒ ስለ ድብል ኤርትራ ሰጊሩ ፀላእ ክመፀኒ ይክእልኒ ስለ ዝብል ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ተፋቂሩ ክነብር ይኽእል እምነተይ እሱ እዩ ንዓይ እቲ ካልእ ኣብ ሓደ ግዜ ንፖለቲካ ትንተና ኢልካ ትዛረቦ ነገር ኣሎ ብብዙሕ ዳይሬክሽን ትንትኖ ትደሊ ኣናሊሲስ ክትገብር ትደሊ እዚ ሓደ ቆሊባ መፅእ ኢሉ ዳሕራይ ንሕና ጆርጅ ሓወይ ብተፈጥሮ ከም ዓይነት ፀገም ደሎም ሰባት ኣሎ ንኣብነት ሓደ ሰብ ትፈልጦ ኣብ ከተማ ትረኽቦ ፋዱስ ሰዓት ኣኺሉ ክትምሳሕ ምስ ደለኻ ስኻ ንሞ ናይ ምሳሕ ሰዓት ኣኺሉ ንዓናይ ንብላዕ ንመሳሕ ተልካ ጋቢስካ ምሳሕ ማለት እዩ ከም ሓተን ቁርሲ ከይበልዑን ወፂ ክኸውን ይኽእል ካብ ገዛ ጠሚሉ ከማኻ ግን እንታይ ይብለካ መሲሉካ ጥሙይዶ ትፈልጠኒ ኢኻ ንመሳሕ ትብለኒ ድብሉካ ሰባት ኣለዉ ጠሚም ከሎ ከብዶም ተዓፂፉ ከሎ እቲ መንጀራ እንዳደለይዎስ ጥሙይዶ ትፈልጠኒ ኢኻ ንመሳሕ ትብለኒ ድብሉካ ሰባት ኣለዉ ስለዚ ኩሉ ግዜ ኣብዚ ናይ ፓብሊክ ፊገር ኮይንካ ትሰርሕ ተኮይንካ ንዓኻ እግርኻ ድከታተለካ ሰብ ኣሎ ፈታዊካ ኣሎ ድጥርጥረካ ሰብ ኣሎ ብዓይኒ ክፉእ ድርኤካ ብዓይኒ ፅቡቅ ድርኤካ ኣሎ ስለዚ እንተታት ክወፁ ግድነት እዮም ብዙሕ ከምዚ ኤግዛጀሬት ኣይንግበሮ እታ መእሰሪት ዘረባ ክነግረኩም ቅድሚ 2 ዓመት ተጀመረ ፅምዶ ዳና ዓንተው ይመሊስዎ እዩ ገዚፍ ፅምዶ እዩ ድሓር እሱ ተወዲኡ መሰረት ምስ ገበረ መሰረት ከዓ ፅቡቅ ገይሮም ምስ ኣፅንዕዎ ከዓ በሉ እቲ ህዝቢ ይፍለጥ ኢሎም ሰዲዶሞ ማለት እዩ ትረዲካሎ እዚ ንሕና እቲ ህዝቢ ንክፈልጥ ትማሊ ኣነን ብርሃነን ንፀራረፍ ነርና ብርሃነ ፕሬዚደንት ኢሳያስ ሞይቱ ብለና ንወፅ ገይርና ኣስመራ ክንኣቲና ገለብለና ንሕና ከዓ ንፀርፎ ነርና እዚ ክንገብረኩም ኢና ከምዚ ንብለኩም ኢና ንብሎ ካብኡ ንክንወፅ ኢና ትፅምዶ መፅዮ ኣብ መንጎ ህዝቢ ዘሎ ፓብሊክ ዲፕሎማሲ ንሱ ናብ ንቡር ንምምላስ ኢና ናብኡ መፂና እዚ እሱ ኢና ንሰርሓሉ እምበር ፅምዶ ብርሃናይ ዕንቅፎ ኣናይ ዕንቅፎ ኣወላይ ዕንቅፎ እስኻይ ተዕንቅፎ ዳንኤል ዕንቅፎ ከምቲ ዳኒ ድበሎ ክንውስኸሉ ተደይ ኮይና ማለት ሕውነት ናይ ክልቲ ህዝብታት ብዙሕ ዕድል ስለተዋህብ
توهبنا هو نسرح كنعنقفو ግን አይንخلنا أنا على حجي تعاطي صمدو عنقفو تدلخو شرفا حيزه خلقس يمጨረሻ أمبر صمدو أي عنقفنيو سيد حقي موتينكي غنلنا نزيا بروفايد غير كلنا تنكي بالبي كلهم توم تخاتلتي ناتنا بزلوخو حوات تقارون إرترايلن بالبنا مسكنكم ناي بعل ود شامبر ግን ብዙح تاشمي كونن كوميوم ማለት ሎሚ ዳርጋቲ ሚዲያ ትሪኦ ኣለኻ ውስድ አቢልካ ዘን ጥቅምታት ትፈልጠናይ ሰነቲም ካለዋ ወጣባን ብርሃንን ተባይሶም ጆርጆን ወጣባን ተባይሶም ተባሂሉ ዕጉግ ስለድበሃል ካብቲ ዕጉግ ሎሚ ድሓን እዩ ተጻሪፍካውን ሰልድ ስለድኽፈል ዕድለኛታት እዮም ዞም ሓድሽ ጀነሬሽን ትምህርቲ ምኻድ ገዲፎሞ ነፍሶም ምቕያር ገዲፎሞ ተጻሪፍና ከማን ሰልድ ንረክብ ኢና ኢሎም የተአደነ ሰልድ ረኽቡ ስለዚህ ኮሚታቱን አለው ቴንክ ዩ ቬሪ ማች አንል ማለት ተጻሪፍካ ትምህርቲ ገዲፎሞ ደይኮነስ ትምህርቲ ናይ ጸርፍ ዝጀመሩ ከም ዘሎ ኣይትዘንግዕ እንጌራ ኣለዋ እንተ ሰሚዕካ እኮ ሰብ ኣብ እንጌራ ዘለዋ ዝመሃር ኢሉ እኮ ናይ ጸርፊ ቻነል ጥራይ ዝከታተል እኮ ኣሎ ሕሉፍ ሃሊፎም እኮ ሰብዚ ግደፍ ኣይትጻርፍ ኣይትብሎን ኢኻ ኣሽሓት እንዲድቦ ደሎ نايتي كلتي زربا كلنا تاجين تردياتنا ندلا جيجا انجيراس لدفتر نز كمز عينت عب علامة كتودق عند حر عدل رخيب كادما attention سلا تركبت attention لما unfortunately جنزب سلا دمت جمال لنا بتوم زحزنونا أنا ولا حنتي رب حزي بلوم ولا بعين قطبة وين رب حزي بلوم سي صغيرة نزنا جرزك حن كل زفتنو جن ناتوم قرب يحزنني نزا كل أسير كاس بوجركا مزازة مقبرنا داني هو ثانك يو وخلله عري حد رايد هنا تات مدقام يخون صمدو ببزح قالات ببزح منفسو ببزح مجمريا انتايا بازا صمدوش تقرنيا انتايا دحال مسناي ابعره مسماد مس محرس تحصني حدا حار مس انجيجمنت مس مرخاب مس بحنساب محساب قال زيرا كن هيوت زرياس ناتا دخاله اسانس حيزات وصيا مالتي صمدو دخونه خينو بقلبات اخي انصار ناي صمدو انتاي مخانت قالت تهلونا قاله انا انت يبلين نحجي كن تنبرنايو تقدمي صمدو نبر ايدي صمدو تقدمي نبرنا ايدي صمدو بخلاتنا وغن مالتي بتقرهم بقى ناخون انتاي صنيحو كم صلاينا هنرا صنيحنا زنكلته ودباتنا حيزنا مالتي تم سبيشال تم اباتنا امن مسو دمصو ناي دوبديو ناي قلديو قرچتات بزح قرنت نصلنا حال دمص مالتي كما يغير خاتم اللسو انت خوينو نزوم كم ود غبر زلو نتهزبي كونه باي دوي مونغ هزبي يرفራ تግራይ ኮይن يفلطني ود باوي نتي ود بافتدلو መንግስት ስልጣን ሒዝደሎ ንዑ ካብ ስልጣን አውሪደ ንዓይድ መስለኒ ተኪኤ እዚ ነበረ ሕማቅ ተሓሳስባ ሳቶም ሒዞም መስለ ነበሩ ክስዕሮም እየ اتليست اب حنقول كاد الرأي كان نصلا خمر مس عرب عالمكم ايه كيركا تدكمو تخببو مسكال اكل كونكادي ولا مسقله كونكادي زاري خادي قال نسوق اخو مخبر كفتني مالتيو سلازي زبن عبللا عصوا تتناخل كمصيخا زغان بيت تغير كان سلاخا سعيركا اب مقبرو تتدليو مسرح يعني اب كومينان داس اسو تفتينو حليفو بمرجعنا دي من جميروت حدا دي جمارت حدا تخلخل بزي يقدس انصار صمدو مالتي حج ناو دملس ነገር ዝኾነ ነገር ንጽምዶ ደንቀፍ ነገር ናው ደመልስ ነገር ማለት እዩ حج ابكم وان كلنا ግን ቶም the same ሰባቲና نحنا ቶም شعو تمالي ورا عامه يغبرت زياسي ابكم منفصن احنا حج بار اوكي دعابي نحسب دعابي استراتيجي له نخلتينا دواص ابكندي وين لوز ويكا لوز وين دصنحه وين كلتيخات سعرو لمقدتات بخمت خيلي لهم اريمنا تم زريو تم دامنا الله خان سرحلو لنا مالتي ግን old habits don't die fast تاي مالتي تناي قدم منفس ابوتو الله
تصنيح يكون حساب أنا ولا حاجة دقيقة سوى الله خسي كتسوق الله ويدا منت ويدا مس ويانا بتعرق ناينا قال نفسك الزخاخر علني معناته تناي قدم ابوت له نحسنا مونغو بزي كاميرا دي كونس بين مسقله اندعللكو الله حوحات كبل جميره ابكن ويانه حجي قال يا ذا ويانه دابي في معناته نحنا تم ويانه نبل ارتراويان هذا بتحمق شما نصوا عدلنا هون سله سمعنا ينبرنا حالتها يكونت النيره جينا بذا ساعات زيات بقى حوحات كوين حاجه امونغو خا اول ذا هابيت ستناي قدم سلدي قلتي فصل هيموت ويانا تبل تمص و زويانا دا مصيا دو يلم قال يمسحقنا قال لا حوحات مالته تاي مالتيو افتناي عبللا افتناي مسعرافتي انا خسعر سوم صلاتي دبهالو نبر زبنات حجي صصنيحو اذا بچق يلو خوصي بحجون لما علت قره تباهلنا بارغيغا يو مردا مصيو كابلو من يوغيغا كلني مالته يكون اتبوتو له ابوتو له تمنفس بوتو له تقالات بوتو له تبهل بوتو له اتي نزي ناي صمدون حج كله توديو ندحر دايم لس نغير ايكونان كوادا ياخذوا بلو منتنا نابتن خنملس بخفاتهم على صبو مسيلوا مهم بزي قدس مالتي حجي كمز خمص خلو حجو نابتا استيخ ملس ايانا عاقد سمع نعبر ايام دبهالو دلو ود طاباد بلو لهم على سمعكم دو الكم تكورو جن اتناي قدم منفسيو نابداي بوتو مصيد تصاود دلو مالتي حج بچا كبل كله خا نحنا ون توم نعون سمعك ساتمكم كله خلوخا كم زي يومنا الكا بزح تقبر يكونن قد حقي تي تأمر دخونه قدم حجي كن حاسبه كم تسي كاليو النا يدين فلت يخون له ابايتا يرى الله تاي مالتي حزب ايرتران حزب تግራይን يسعر الله سعر الله ب ماذا وين نخسب اذا لمبر خسر يكون عند الله حجينا بخمس ترارينايو بزح كمزي حجي من نابتا ناب توم لايف تخدو كلتيهم نابنتي وقت تطنقوا قبل الوسب صلوتيكم كاف تحاسبون على صلوت سلودكم كا مزي مزنخم ونايتعللو مزي مزنخم كتغلصو تبلو وي مزي مزنخم كتقايقو تبلو تدحاسكم عابي صناي صلوا حيلي ايترسعوا يا تمعدا اي ثينك تردياتكم الله مالتي انا قد مساخ وسخلا دلي كي تغاغو يخيت فرح كابات خفي يلان سيلف سنسورشيب تنعاكم عبيت غيرو صلو تغيرو حسب تغبركم تنص تحساسبكم تخغاغا ديدلي تخساتف ديدلي تخرق ديدلي تخصيق ديدلي تخصرف ديدلي تخصلا ديدلي ما تقرحالو اسكدا بيلي دخيدلو توم كمز غيركم ناتكم بحنت معلت خمسي ماتين عامتات نايمول هيوت كافلطتن كلتن مخا كلمه هل امارات خلك ما امارات خلكم صلوا مغبري صلوات اللي خاص معات نغرات الله وي بوش تكون كاستراتيجي غيركا ناي بوليتيكا صراحه مختصرح معات نغرات الله دفرت دلي حجي كابتا تخفت ملخت خنوكم نخلهم معلت انا باي وجن تطنقوا ديكونه تطنقوا كي تغاغو يخيت فرح يا ولدلي اوكي بحنت معلت فرس هاجراي كتهولنيا بچق الى سلد وصاتك وصم سبلتك ግን አፍሪስኩም ሀገራይ አፍሪስኩም ውድበይ አፍሪስኩም ህዝበይ ዲሎም ክሞጽኹም ያም ኢግኖር them كما يقول لي thank you brilliant I think ጽብቕቲ ዝኾነት መዛዘመ ጌርካ ወጣባ ሕጂ ትትገብሮ ዝነበርካ ተባዓ ዘለዎ ልቦና ዝመሎ ስራሕካ በዚ አጋጢሙ ዘሎ ነገር ዛዚምካዮን ዓፂኻዮን ስለዘለሃ ከም ወትሩ ትድለየሉ ስራሕ ስለዘለካ ናትካ ድምፂ ክሰምዕ ናትካ ትዕዝብቲ ክርኢ ናትካ مختك سمع زل سبكا سلوزلو بحيال منفس كتقصليو تعلاما نحنا لومي ابز تاكيبنا زلنا نتي زي قبو زربا كندوز اكل اجندا كون زي قبو مع صو خنغبرلو نافتك عند عبي علامانا كنتكور سلازلنا كلنا دحان اذا من تمغوغو تحلفان جواكو زي ባህልና እዩ نحنا ولا ديبلنا يكو إلكم قريتا ولولنا ما بوتاتنا من سلام فقرن كنبل قريتا نبل الناس لذي قريتا مبال دحفر نغير يقولون كابزلنا زياده خنهرينا ثانك يو جورجو نسلتي غزيخان دانيون كوم يقنلنا تخطاتلت مدبنا جورجو ابز غزا زلهم كلهم فتوتنا ارتراويان تغارو كلهم كبرتاكم يقنلنا
yes big problem is solved ኤርትራውያን ድማ ነዚ ጽቡቕ ዝተዛረቦ ዝተዘርበ ድማ ቶም ትቆርጹ ንዑ ቆሪጽኩም ሼር ግበሩ ሕማቕ ጥራይ ምዝራእ ጽቡቕ ኣይኮነን ካልኣይ ኣባ ውስኽ ከብለላነ እቶም ሕማቕ ዝገብሩ ቆሪጾም ይጻወቱ ኣለዉ ኢልና ኩሉ ግዜ ኢና ንኸስስ ቶም ጽቡቕ ንገብር ምቑራጽ ሳይከልኪልና ስለዚ ኣዝማች እዚ ሕማቕ ነገር ይሃስየና ኣሎ ኢልና ምን ንብል ጽቡቕ ነገር ክንገብር ንኽእል ነርና ነዛ ቪድዮ for example ላይክ ክትገብርዋና ብዙሕ ከም ትበጽሑ ክትገብርዋ ነይርኩም what is stopping you what is stopping you لو مشيت بلاك لغدا وطابا إذا برهانة زبال بلون ده زبلاك نيرة الله إذا فيديو شدش شح لايف مرأيونا نيرم سلزي فغريك ساعة كندي كبيد مخانو صبونا جر مقبارك ساعة كندي كبيد مخانو حما أنا مقبارك ساعة كندي incentivize قبر environment خمسة لنا إذا إيرتراويان تخطات التنابزي سبسكرايب لجوارو ريجوارو تا لايك كجبرو خلوص يتر جنزة بزخيدي لمسلم مثلا فرحة يعني لا كارد بانك كارد زي بانك مش عارف كذي كريدت كارد قالوا وي ديبت كارد تلكم أمتوا أبتريتهم لايك جبرو no تلايك مسألة أنا كوا أبنتايز بالمدام تاي بس إيه لايك توهبنا توما ميديا زلنا نلايك زبك صراحة تسرعناي سلزي لايك صغيركم يتهبوا انتاي يزبها لبلبونا ميديا نويح مسقبركا إذا نسرح هذا لنا سرح قم نقرأ اللويلكم انت أمينكم لايك قبروا له لايك صغير كاكو وهاب يقولوا مخنياتو زون كلهم تعرفوا زلون وكل لايك رخيبهم يمشي قرفة يرمز الله سلازي لايك is a currency share is a currency باتيرايو سلازي لايك زوهاب زمتن سرح نسرعت لنا لايك قبرونا ديسلايك تغينو نقرنا ديسلايك قبرو ريتوهم بهناس من قد قدفو سلازي أنا كميلة زازمو thank you everybody كلتهم للغلو توم سانا كوفيلكم كسم زمسهم ريتوهم كتب زمسهم دقيمنا أنا مسكنكم أبكال سرح الراقبنا تصبغوا مزيادة فنقت فكم thank you